راديو إيرنا عزوز سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا أتكتاتلو زخبركم سمعتنا نايلو مسلوس 24 مسكرم كلتشحن 19 فنوى راديو إيرنا كموتروب زينا يجمر فلما أرستاتو بسرعة بقبر زي وعلى حدش أواج متأنكفلي تكراي نايب حتى منبر أبايتي نأكاريتن تخاريتن إيسحاحب تركن كأترن أو التهدراوي متحقاز زتو كورزتا أكايدن أب كينيا بيت مرتب مفراسو شوعة تتمهرو مويتم هذه إذاعة إيرنا على توزينا منغستي إرترا نمت أنكفلي تكراي نايب حتى منبر أبايتي زملكت كابز حلف عمتها بقبرزو على أواج نتخاريتن أكاريتن إيسحاب كمزلو تقاليتو اتحدنا حسك لتشحن 10 شمونتنات حيزو زت أوجه حدش متأنكفلي تكراي نايب حتي منبر أبايتي أمونغو أكاريتن تخاريتن زتنحى مفحفاح بزبقاسك قادد مخانو أقدموك بحيالو قناس سقاتات قرب تنحيو بمسرت منغستي تكبر زوطو أواج متأنكفلي تكراي نايب حتى أبايتي بعقن صفحاتن زركبولو كبابيتاتن زمركوس كوينو 400 مترو نتقمت ترى منبر غزا أتزخبر متأن ورحاو كفليتا 600 نقفايو تخاريتي أبر استسل علوم زلو متأن كفلي تكراي منبر أبايتي كم كان شلون زا مسألة بحوار زتقاملو كفوت مريت نحدة 400 مترو بحساب 5 سنتيم كخفلو يكددو يخون بر كابحنتي 400 متر تقمت غزا أقدمو زنبرك ساب 3,000 أقفاز قمت ورحاو كفليتا ناب 600 أقفا مورادو أكاريتي اتغزان وديوي قوالي كوي ويدمواخم زا مسألة استفلالي مسمساتنا تتقمو نتخاريتي اكلابتوم هلاوميو زقلات بمسرت منغست زوطو أواج كلتي نايكراي وعلات بمنقدم محدارات رايكم السلاسل كوانت تقلت اتمنغستين تكباريو بعتو بكتاتولو خمزليوم نزحبريتا زل أقوى قنات زتقصو قنا حزب امنتا قديلو خمزلو كابس مراستو كسنايوم حد وقنات يردقو اتمنغستي قدم حجي نزووا ماكل تراي زملكت زوطو تمساسا لممرحي اب قبريكو علب زي مخقالو نأكاريتن تخاريتن كمزناقوتا ايرسعن كاب معالتي نام معالتي بعتفتاتنا نهارة كمت تصنحة متأن كفلي تكراي منبر أبايتي عدا كاب تزغبدا بالدهوتات محبراو قطبا وحسام حزب إرترايو تركن قطرن أو تهدراو مداي زلون مدبات بمتوكار زتين تقلالي حلقة استاف سراوي تركي جنرال ياسير جولر مس قطراوي منيستر مكلخال كالد محمد بن العطيات رحبو كم استزراربه أقلقلو زينا قطر حبيرو كلتين هاجرات أو تهدراو زتكور زرب زكايدا زلوا بقدايتي أب سعود عرب استفتسمة متقعتي أب تزوبا وترسفينلو أبزل أوانيو أقدم تركي أب قطر زنحاو تهدراو معسكر بمصفاح توسختي سراويتن أطوارن كتوافر مخانا أفليت آيا بسعود عربن حبرات إمارات استمرحة متقاب هاجرات وشمت مس قطرن تركن زنحو مسحاب كيفتحة أب قداي إيران حبراو مرقت خوصل كم زي كقل تنتنتي يردقو تركي كاب قطر وطائي أب سومالون وتهدراو معسكر كم زلوا إفلات بزي كازي أب سودان بحجز قطر أودب سواكينون تمساسا لمدب كوان تنبرا سرعة البشر بموداقو اتمدب تسناخيلو مهلاو إيقلات هاجرات عربا قاتيمون زلو مكفال نزوبا قرن أفريقيا نابقر الدمو تهدراو شركنا تاوديقو إركاب إرترا جبوتن سومالي لاندن مسعود عربن حبرات إماراتن كوغنان كلوا سومال إثيوبيان سودانن غنا مسكلتيو دنبتا زتصنحن زمدنا كقصلا 5 دلاين زغلصا منغستي إرترا قطرن تركن تحبابيرن أحوات أسلام نستبهال من قسقاس بمدقاف أنصارو وديتي ألما 5 لوايو زوقس أب كينيا كتما نيروبي زركب ناي موقتا بيت تمرت بمفراسو شوعات تمهاروخ موتن كلو لعلى 5 قوسيلوم اتقاب عنجيتي زتسرحة بيت تمرت زفرسة تمال سوني 23 مسكرم ناي زعمت زي سرعة أكاديمية وتمرتي أب جمرو لعلات تمهارو نناب كفلوم دحر مقتاوم حيدة دقايق تنحيو مخنيات مفراسة بيت تمرتي أب قنو بستسرحة محل فرسح ماي بزفترو مهماميو تباهيلو يخون بر منغست كينيا نتأنك مفراسة بيت تمرتي يتساريولو زخبركم سمعتنا زينا أبستفت إمولو هذه إذاعة إيرنا هنا إذاعة إيرنا الدولية جنا أدام
ኣብ ራድዮ ኤረና ጋዜጣታት ብሕቲ ንግዚኡ ተኣኪደን ሚኒስትሪ ዜና ዝሓለፈ ተመክሮ ገምጊሙ ሓድሽ ፍቓድ ክህብ እዩ ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምፅራረምን ብሕጊ ንክሰርሓ ንዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንጻገን ካብ ሎሚ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ንኽብላ መንግስቲ ኤርትራ ወሲኑ ኣሎ ዳዊት ሓወይ ቤት ከሃድም ክብሎ ከለው ናበይ ከሃድም ይድብል ነይሩ ናበይ ከሃድም እንታይ ገበን ገይረ ደ ይድብል ነይሩ እንታይ ገበን ገይረ ደ ብጦታይ ገዲፈ ደ ከሃድም እንታይ ኢለ ደ ይድብል ነይሩ እንታይ ሰሪቀ ዝሃድም ኣነ ሰረቀ ጥራይ ዝሃድም ህዝቢ ኣሎ ህዝቢ እኮ ኢና ዓና ወሓስና ከምዚያ ዘረብ ኣብ ዓደይ እንደ ዘለኹ ድሓር ድማ ዝኾነ ነገር ድሕር ኮይኑ እኮ ህዝብና ክጣበቀልና እንዲ ይድብል ነይሩ ምክንያቱ ህዝቢ ሓቂ ፈሊጥዎ ኣሎ ይድብል ህዝቢ ክሳብ ክጣበቀሎ እዩ ክታይ ዝገብር ነይሩ ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምፅራረምን ብሕጊ ንክሰርሓ ንዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንጻገን ካብ ሎሚ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ንኽብላ መንግስቲ ኤርትራ ወሲኑ ኣሎ ኣብ ሰብዓታት ናብ ሜዳ ዝወፃሉ ምክንያት ገይሩ ይዕልለኒ ነይሩ ከመይ ከም ዝነበረ ሕጂ እንታይ ዝብልቲ ቀደም ወለደይ ጠንጢነ ናብ ሜዳ ክወፅእ ከለኹ ክሳብ ክንደይ ንወለደይ ወይ ናደይ ይሓቁና ከም ዝነበረት ናተይ ኩነታት ወይ ካብኦም ምፍላይሲ ኣይርዳእንን ነይሩ እዩ ዝብል ሕጂ ምስ ወለድኩ ግን ናይ ብሓቂ ክፍለጠኒ ጀሚሩ ኢልካ ነው እዚ ወለዲ ዝብሎ ኣሎ ብስላምሽ ምስ ወለድካ ፈትኖ ዝብሎ ወለድሲ በቃ መሬት ኣይወድቕኒ ዝመስላ እዚ ኣነ ካብ ጓለይሲ ተፈኒ ክነብር ዝኽእልስ ኣይመስለንን እዩ ዝብል ነይሩ يحزنك يا حجي أب كم زخونات ودي أو خطري أو مالتي نو ما انتظرنا كله تبنيته نبي حكيتي زحزن ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምፅራረምን ብሕጊ ንክሰርሓ ንዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንጻገን ካብ ሎሚ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ንኽብላ መንግስቲ ኤርትራ ወሲኑ ኣሎ ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምፅራረን ከምኡን ብሕጊ ንክሰርሓ ንዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንጻግን ካብ ትማሊ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ክብላ መንግስቲ ኤርትራ ወሲኑ ربع 19 መስከረም 2001 ጋዜጣ ሓዳስ ኤርትራ መበል 11 ዓመት ቁጥሪ 13 እዚ ربع 19 መስከረም 2001 ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ብመንግስቲ ኤርትራ ዝወፀ ንምዕፃው ናይ ብሕቲ ጋዜጣታት ዝተዋህበ መግለፂ እዩ እቲ መግለፂ ጋዜጣታት ብሕቲ ንግዚኡ ተኣጊደን ዝብል እዩ እነሆ 18 ዓመታት ሓሊፉ እተን ዝተዓጽዋ ይኹና ሓደስቲ ናይ ብሕቲ ጋዜጣታት ፍቓድ ካብ ዘይረኽባን ከካብ ዝጸንሕዎን ቤቶምን ተለቒሞም ዝተወስዱ ኣካየድተንን ኣባላተንን ከምኡውን ኣብተን ጋዜጣታት ዝጽሕፉ ዝነበሩ ጋዜጠኛታት ድማ ብዘይፍርዳውን ሕጋውን መስርሕ ኣበይን ከመይን ኣለዉ ሃለዋቶም ኣብ ዘይፍለጠሉ ኣብ ቤት ማእሰርቲ ካብ ዝዳጎኑ ክሳብ ሎሚ ድማ ንስድራ ቤቶም ብዛዕባ ሃለዋቶም ዝኾነ ይኹን ሓበሬታ ኣይተዋህበን ቤት ፍርዲ እውን ቀሪቦም ኣይፈልጡን እቶም ድሕሪ ምዕፃው እተን ጋዜጣታት ዝነበራ ሒደት መዓልታት ናይ ማእሰርቲ ዝተወስዱ ጋዜጠኛታት እዞም ዝስዕቡ እዮም መድሃኒ ሃይሌ ፍሳሐ ዮሐንስ ጆሹዋ ስዩም ፀሓዬ ኣማኒኤል ኣስራት ዳዊት ይስሐቅ إدريس أبعري داويد هبت مكائل سعيد عبد القادر
يوسف محمد علي ماتيوس هابتاب سهلة تجز أب وديتاين تمسكن قبر يسوس نيوم انبقر كابتي مسكرم متأي كمون أبكالو أوانات كونتاتهم كحبرن فتحي كرخبون زقبرت أو عيتن زخرن فلي بزبالي بولكي كمي زبالو سبات نيروم نمرأين نمزكارومن أقايش عديبنا فلي مدب أدالينا لنا أب زحلف السومون نقازيت إنيا مدهاني هايلي أماني لاترات كمون تمسكن قبر يسوس تملكت تحستو أقريبنا نيرنا أب نايلو متحستو دما نتقرلاي سيوم تحيي فساي يوهانس جوشوا داويت إساء كمون داويت هبت ميكائيل زملكت تحستو حيزنا قريبنا لنا ويني سليماني سنة مكتل إرنا هنا إذاعة إرنا الدولية. مغتلا سنادائي غازيتا مقاله سنبري داويت هبت ميكائيل كاب يونيفرسيتي اسمرا بعودي فيزيكس دحر ممرقو أب بيت مرتي أسمرا حفشاوي كم ممهر كوينيو زسرح نيرو اتي بودو ممهر زفلت كلو يكاليو أبزب الفلسفنا زأمن زنبري غازيتينيا ممهر نبعلون ود ممهرن داويت هبت ميكائيل نسدرا بيت ممهر هبت ميكائيل بخرجت أوميو أحواتو أرآيان أيان كم زنبري بقالاتن يمسكرا دحر محتاو غازيتاتات أب زنبرا حيدت معلتات داويت أب مسكرم كل تشحن حدن أب لعل غازيتينياتات ستوزدي الماما مأسرتي اتي دحيرو استأسريو قل معلتات دحر مأسرتي اتوم كالوت غازيتينياتات كابو تاسرحو كاب بيت تمرتي أسفرا حفشاوي كاب سرحو مستوزدي إنه 18 عمتات حالفو نهلاونتو زملكت زغون يكون حبريتا نستدرا بيتو ايتوهبن. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. داويت أمانغو حموش تحواتنا أمانغو حموش تحوات داويت بخريئيو كابزم حموشته دما أنا من أسو مبل ربعي مطلو كاب داويت راهيل هبتي ميكائيل بهال داويت بخري حوي كم مخانو كم حوي راح يكون نعي ولا كم أبويون تبالكون مجرانا يكونن أنا كنا عبين كلنا السوق كابن إشتيو بلح مستوى عالي سلز نبرة نعم كم ممهرنا خويني بجزاد علينا نيروخم بونا خوينو أنا أبونا وندرجة جزء سلزين نبرة ممهر يبونا السوس لجزيرين نبرة داويتي مولو نيابونا كساشفينو معنا بتمرتنا يكون كالك سنة دكتة لنا نبرة داويت تهيل كلمة داويت بحثير بخمس كتاب دقلت أيكون داويت أبيت سبنا فروتو تتعواتي مسحاق فكار لوه سبات بقليلو دررادا مش كل عينة سبيو لتحقق في نير داويت حوي ولا رختون كقلتو يقولوا تم بقربة مسؤول درخبو دنبرو داويت حوي دحرنا يونيفرسيتي مجمرة بسمعتاتيو عشر تخلط فلوديو دحري يونيفرسيتي مساعدو بفيزيكس يو جراجويت جيرو دحري إدما ممهر كويني يو ناتني أبو أختي تختيلو ممهر كويني أبس مراحل فشاوي بفيزيكس يدو مهر نيرو ناتو ممهر طعم فتي يدو حزوني داويت حوي أتم تمهرو قلصوا يخونو قاب قلقلو صحفاتوني ريو تمهرو قلصوا تمهرو كم عاركم كم أبوهم كم حاوم كويني يو تريد تقبرم نيرو يعني كلاتهم نتهم تمهروا بقى نتهم كحجوز قالوا من ده حجزه وانا توتنا قالت ان السرح كتاكي جبره خماني قندي نتي كتايو نتي مهرنا بقى مغنياتو تمهروا تكاليو من دابل اختي تقبر نيرو بيو ابزينات كلها يمسعته علامه هزبي تحقين مفلاتيو بقى ولا جزية سرينا برو أفتي قاعد إنتنا أفتي ممهر كوينون كستاي كبر كله
ግን በቃ በታ ጊዜ ዝነበረቶ ናይ ግድን በቃ ምሳና ኢደ ሕልፋ ድሓር ክፉት እዩ ድማ ነይሩ ልቡ ዳዊት ሓወይ ከም ወዲ ከም ዝጎበዘ ከም ዳዓበየ ከማ ናይ መስልና ነይሩ ንዓና በቃ ኩሉ ብክፉት ይዳዕለና ነይሩ ኩሉ ደጋጠሞ ደሎ ዳዊት ሓወይ ሲ በቃ ንቤተሰብና ፍሉይ እዩ በቃ ናይ ገዛና ፀሓዩ ተበል ክታይ ምግላና ኣይኮነን ኣነ ነቲ ቀረባ ፋሚልና ከማነ በቃ ብጣዕሚ እዩ ክታይ ንስ ክሕገዝ ዘለዎ እንዳሓገዘ ዳዊት ሓወይ ስንድዒ ሕጂ በቃ ምስቲ ግዜ ምርዋሕ ቁርብተይ ልበይ ከም ገለ እንዳኾንኪ ክታይ ደኾን ዘለኹ ወይና ሓፍተይ ቅሬታ ግበርለይ ዳዊት ሓወይ ሲ ጆከር ገለ እንድሕር ጌርክዮ ግጥሚ ገይሩ ክታይ ትገብረኪ ፆወታ ገይሩ ገለ ኣክሽን እንዳርኣየ ገለ ክታይ ትገብረና ነይሩ ንዓና በቃ ኣያኮርየክን እዩ በቃ ከም ዝጎበዘ ድማ ሓንቲ መዓልቲ ነቦይሲ ሕማቅ ክታይ ከይርኣዮ ሓደ መዓልቲ ሕማቅ ነገር ዘይገብረኒ እንዳበለ እዩ ቦይ ክታይ ትኸውን ተትገብረኒ ይድብል ሕጂ ግዜ መስና ሓ በቃ ዳዊት ወደይሲ ሓደ መዓልቲ ከምዚኣ ከማን ከይገበረኒ ኢሉ እዩ ክታይ ዝኸውን ናይ ዳዊት ሓወይ ድኣኒ ፍሉይ እዩ እንተሓመምኪ ቅድሚካ ክሓልፍ ይደሊ እቲ ግዜ ማእሰርቱ ዝነበረሉ እዋን ከመይ ነይሩ ከመይ ተዝክሩ የስክዕልልን ተሃዋህው ኣብ ገዛኹም ተፈጥሮ ኩሉ ነገራት ወል ኣነ ኣጋጣሚ ወይና ሓፍተይ ሽዑ ኣነ ዳዊት ሓወይ ተኣስረሉ እዋን መርዓት ኮይና ኣብ ሕፅኖት እየ ነይረ ግን ብቐረባ ይከታተሎ ስለነበርኩ ምክንያቱ ኩሎም ይዕርኽ በዓል ቤተይ ስለ ዝነበሩ ኩላቶም ጋዜጠኛታት ማለት እዮም በዓል መድሃኒ ሃይለ በዓል ኣማንኤል ኣስራት ኩሎም ዕርኽቱ ስለ ዝነበሩ በዓል ቤተይ ዕርኽቱ ስለ ዝነበሩ ትሕፅኖት መፁና ስለ ዝነበሩ ሓንደበት ጠፊኦም ኩላቶም ንከታተሎ ነርና ማለት እዩ እቲ ደጋጥም ዝነበረ ንከታተል ነርና ሕጂ ሽዑ ኣጋጣሚ ዳዊት ሓወይ ሓዘን ተረኺቡ ናይ እንዳዓርኩ ኣብ ሓዘን እዩ ነይሩ ዓርኩ ሞይታ እቲ ዓርኩ ኣጋጣሚ ኣብ ሳልሳይ ወራር ተሰውዩ እዩ ኣብቲ ሓዘን ስለ ዝነበረ ዳዊት ሓወይ ቁርብተይ ግዜ ወሲዱ እዩ ንኽእሰር መፅኦም 2-3 ግዜ ብገዛ ሲኢኖሞ እዮም ኣብ ገዛ መፅኦም ሲኢኖሞ ኣጋጣሚ እቲ እንዳሓዘን ግን ዝሕብሮም ኣይረኸቡን ኣይተሓበሩን ድሓር ኣብ ስርሑ ምስ ከደብ ስርሑ እዩ ተታሒዙ ዳዊት ሓወይ ምክንያቱ ተምሃሮ ከም መስከረም ስለ ዝኾነ ኣጋጣሚ እቲ ዝነበረ እዋናት ስዑ ትምህርቲ ኣይትጀመረን ምስ ዝነበረ ኩነታት እውን ንፍቅርተይ ደንጊሉ እዩ ክታይ ገይሩ ንስርሑ ክኸይድ እዞም ተምሃሮ ሲ ደንገዮም ደይከድክዎም ኢሉ እዩ ስርሑ ዝኸደ ኣብ ስርሑ ምስ ከደ ኣብ ስርሑ ከይዶሞ ስለ ዝነበሩ ነቲ ዳይሬክተር ተሓቢሩ ስለ ዝነበረ ዳይሬክተር ይደውሉ ፀዊዕሉ قالوا ولا حنت أمارات ينبرون خون وانت دايرترون معناته مش متطوع الناس اللي استبهله كابتن مرتي عموسي دمه هجي نحنا حق ضرباتي مستأثرة كم إيلو 5 حساب كنت زنوحي مثلا معناته يلا ما مدوم من يرمم قدمي إن أثرون دفتهم دأجر دفتهم يلا ما مدوم من يرمم حجي نحنا كم زنوحي مثلا معناته وحا مجتمعاتي يفتحون صاروا فتحوا سلاز نبرو حدا قلت تعنسي لا أخي بايلو بصوي أما قدي كتاجي رمسي أشيرمم حجي أب عداقة عربي دلو أسربيت يم تأثيرهم شعو داوي حاول يصرفوا مولو معالت بدقة سلاز خونه مولو معالت أكتاي كوينو أكم فلت أي كألنا دحار مسحاق رجل هو نبي دا أخيدنا مسحتنا شعو دحار أكتبيت صحفاته نقرونا مالتيو كم زيرو من ديم تأثيرهم اللون دحار مسكدنا نفت كتاي تأثيرهم اللون حجي شعو انتاي ليو سحقنا نيرو مسوته دخونها تعام جيني حانتي لما خاخرت بلا كال غازيت عام تاي ما غازيت ام خنا عملنا قال لا تهد تحفا ودسي دحار تتحيز متيوب صعوبه انتاي خنقبر دا متينا بزي وسن بعلو سنبيدنا نعما ومصلحوا هو لما خاخر الك تصحف نيرك اخت ما خاخر متيخا يلمو حجي كم زي بقى نتي ولا حما دقاطمم دنبرس بجوك يم كتاي غبرون يرا بصحاق يم دحلفون يرا إرنا هنا إذاعة إرنا الدولية. شمعي سارة هاتمي كأني بحال كابي كم جمرة يفلقني جن زعبا داوي تاوي كزاربنا يحكي حابن دا تسمعني
ዓብይ ጎህ እንዳትሰማዓኒ ሓደ ዛረብ ብዛዕባ እቲ ኩነታት ማለት እዩ በቃ ዳዊት ሓወይ ከምዚ ኣርኣያ ከም በኽሪ ሓውና መጠን ኣና ኣርኣያና ኣያኻ ከምዚ ጎንኻ ራይካ ከምኡ እዩ ንኩላትና ንዓይን ምስ ሕበት ምሕዋተይን ብስመይን ዝዛረብ ዘለኹ ከምኡ ንጎራብቲ ንቤተሰብ ከዓኒ ፈቃር ለዋህ ይከኣል ይበሃሊ ዋላ ምስ ዓምዱ ዝፅሕፎ ዝነበረ እንድሕር ታሒዝክዮ ክንብልበለ እምበር ኢሉ ይፅሕፍ ኩሉ መዓልቲ ከምዚ ተስፋ ዘለዎ ነገር ይዕረ ክእል እዩ ናይ ሪኮንሲሌሽን ሰብ ናይ ሞቲቬሽን ሰብ ናይ ፖዚቲቪቲ ሰብ እዩ ነይሩ ዳዊት ሓወይ እዚ ነገራት ኣዝዩ ንእሽተይ ዕድመ ከሎ ይጋጢምዎ እዚ ማእሰርቲ ብጣዕሚ ንእሽተይ ነይሩ ዳዊት ሓወይ ብዕድመ ክሓስቦ ከለኹ ኣብቲ ናቱ ዕድመ ኮይና ኣነ ከም ክንድት ናቱ ብስለት ኣይነበረንን እቲ ዝገብሮውን ፈፂመ ክንድርብዑ ክገብር ኣይክእልኒ ነይረ ናይ ብሓቂ ኢና ነድንቆ ዓብ ነገር እዩ ጎዲልና ንዓና ዳዊት ካባና ምውሳዱ ሂወትና ኩላትና ተቐይሩ ማለት እዩ ናብ ካልእ ዳይሬክሽን ፈፂምክ ክትብል ርኢ ትኽእሊ ማለት እዩ ኣብቲ ናይ ተኣሰረሉ ግዜ እንድሕር ተመሊሰ ቁርብ ክዕልለክ ኮይንካ ቅድሚ 6 ወርሒ ናይ ዳዊት ማእሰርቲ ኣዴና ኣብ ንእሽተይ ዕድሜ ኣብ 46 ዓመት ካብዚ ዓለም ብሞት ተፈልያ ኣብቲ ሽዑኡ ዳዊት ክእሰር ከሎ ጌና ተሓዘን እውን ከምዚ ሶሪ ሳራ ሓፍተይ sorry, I'm gonna try my best to join. تحزن جنا أحاول نير ما لسنا أدي حزن تفرتي أخي كم جزء وصلي جنا نعيت لما مدنا نيرنا ده حد داوت كأخبار أخيدو تكايد ونقدر تحاول كم زي تعشمين أتبيو إنهم نظام ما حبز حجة سلطان لو من قصة نحنا كم تخيل أسد أتبيو أنا سلريك أبتنايم الله ما يوم كأتني حملة ما سرتي نخلت مع التأسرو سريع مغنيات كي نقرو سدوا جت أخيد كله خمزي كم عابي سنبالي تسمعنا أقاطعني أنا خاب مستمهر يونيفرسيتي خوي نيرة تمليسة حد شو جنا هي بكون دخامي كمان وصلي ناب جزء نيرمو دحرت مسكرم 23 جزء متيوم مالتيو كلتا سيبل تخدونو من أسيا تودات ماكينة حيزم متيوم داويت الله ديبلون مالتيو دحرت خونتا سلدس ديبلنا زنبرة داويت دك اسنيرو يلا مليسيا مالتيو نفسي أمر سلدي فلطم زي ما عرفت داويت هيكونن كرحنا قربتي جزي خركب على حسيب يوسن اللي خيرهم دولي بعلو السن له أما أدخلهم مصوي قال خوامن يلا داويت لي وجزاده هون عطيلهم نات جزانا عطيهم ناقات أما نايداوت حوي مدك أسخابنا فنت تبل بالحر جزاس له هنا ناوي كدون نحن اوكي تشعق اني ادي داويت كأن حزن دعركيني مثلا نيرو تقنا أو أب نعرف حافظ مويتاني رأو مالالس نيرو بنت أقام تشعو معتي كلهم بعل ماتيوس بعل جوشوا كلهم تأثروا له معتي نعود داويت وين متيمو على 23 مالت بخم دحينو متيم شعور لك عصام كي مسلون داويت حاوين داويت خيده تنزل له متيم خانيرم I think أصل هاوي قال ام دو مسلو I don't know تعرف هاي مسلونين فلتكم من عرفت هاي مسلونين قال لي تخادينو قدي فخاب جزاوتي يو عدل نيرو 10 حدا معلت مالتي سقام تكنت خلتي داويت تأثيرو عدل نيرو نخطوات أصحاب عدديو دهنا كجبر مالتي نفس خدحن بزح تعشمون نيرو ديسكاشن مستف عب فاميلي خلاتنا عاد جبر كاجير كاوت زياتهم حرحان خم جيرم تتعامي تومها ولا حق حاز ولا حق يتحاز مالتي تعشمي كوني قال تباهيلو داويت بتاع ستريكت اللي ستايلو مالتي قدام عي نجار نماتي وسكخررو لي أنا دحرت أفي أقل جبرنا 5 لومي كان عي نجار هاي سرقة زهاجم أنا سرقة طرح زهاجم سالسايك أنت هيلو حزبك قالو حزبك أنا وحسنا خنزي عزرب أنا أبغى أنا يخاطب له كله معت أبغى أنا حزبي ولا حنت شجر يبلنا أنت هاي سلس جبرنا شجر زلوا سبي تهدم بالمالتي أي تطقنا تجزي نثند دبرو عدلك نفسه خد حنا يتطقمل عندها تحاول بدشويو مستمهرو أب أسمر حفشة وخم مهر كوينو سرحني ري خم تقول سبب أعمل بباشن يجمهر نتهم تمهرو تقرب تيدهم دولون بينهم جيرو تترجو برام بنات أعمل بفقر يدفعونه ممهر مالتي أب مقيار سلدا أمن من إيش الحجاز
نسب تمهير كيا تمهير راح يسب عالم كغير دخل هيوته غير كوميونيتي غير دخل كوميونيتي عينت امنات هلو أنا عندي سلة عشان مدبلت أنا 10 معلت كلاس كي أتون دقني عشان يبل مالتي دحر أبوي كمان مهري عرفت عشان مينستر شو كان ريبورت جرام الله أي متني دلوا لهم عنده ويس راح تملس واحد إنا قرب قال لي لهم مالتي خمبو داوت راح دخل الله معلتي رجعت أني عرفتهم كبيت مرتي ريبورت جبروا صباح يوم تاني حمالو أتوم سبلا عيد أنا حن كنت مسمعه كلاس نتيجة موسيدا مو مالتي عاد بتأمل خالتنا حاجة تشعلت 10 زي معلت زنبرة بزح عدل رخنا كان زخن رأخنا العلل كانت هاي العللكي أب عند حزني نيرو دحر بزحنا في جزاء أي حلفني نيرو جزية ما تيم كيوس دويلو مالتي نصح أنا اللاجت انتهي لنا داوت از تايدي سقابد تعرف ما منك صروي تاجو كاي تفلت عندي خسارة حفتي بلن دمامو سراني ران قصفاني ران دمامو ترحسين حجي دحر ما انتي لخ أسقدماتن نتن دمامو تهدم ما لا دمامو أي قفن يمدلو ريلاكس قالت بالواسي وا سقابد تعرف ما انك دابونو والله ما انتي لهم كعصروني يوم يلاس عارف عندي هادي ما هم يتقبر زلخ أنا ها إلا يسحقنا نيرو مالتي دقرمكي كندي ሰባት እዮም በቃ ደይትወፅእ ደይትሃድም ገለ ግብሎ ነይሮም ምክንያቱ እቲ ኣታሕዝኦም ዝነበረ ኩላቶም ብሓንሳብ ምስ ተታሕዙ ድሓር ድማ እቶም 15 ሽዑቶ ስለተወስዱ ንዓሚም ኢንተርቪው ለግብሮም ነይሮም ካብቲ እዋናት በቃ ከምዚ ብኣልማማ ብብዝሒ ምስ ኮነ በቃ ገለገለ ሰብ ድረኣዮም ነይሮም ነው ነዚ ሕጂ ድረኣዮም ገለ ሰባት ነይሮም ክኾኑ ክእሉ እዮም ማለት እዩ እዚ ሕጂ ከምኡ ኢሎም ደይትሃድም ክብልዎ ከለዉ እሱ ደይትሃድም ክብልዎ ከለዉ ናበይ ከሃድም ይድብል ነይሩ ናበይ ከሃድም እንታይ ገበን ገይረ ደ ይድብል ነይሩ እንታይ ገበን ገይረ ደ ብፆተይ ገዲፈ ደ ከሃድም እንታይ ኢለ ደ ይድብል ነይሩ ኣነ ከዳዕ ደ ኢልዎ ኣነ ከዳዕ ደ ኢሉ ክታይ ድግብር ነይሩ ኣብ ዓደይ እንደ ዘለኹ ድሓር ድማ ዝኾነ ነገር ድሕር ኮይኑ እኮ ህዝብና ክጣበቐልና እንዲ ይድብል ነይሩ ምክንያቱ ህዝቢ ሓቂ ፈሊጥዎ ኣሎ ይድብል ህዝቢ ክሳብ ክጣበቐሎ እዩ ክታይ ትገብር ነይሩ بحكيت እቲ ሕጂ ተሓሳስበካ ኣብ ሕጂ ኮንካ ክትሪኦ ከለኻ ዋላ ሽዑ ንሳቶም ብሳዞ ድሕሪ ግዜ ክሰምዕዎ ጀሚሮም እቲ ህዝቢ ካልእ ርእቶ ከም ዘለዎ ብልዕሊኦም ብጣዕሚ ይሓዝን ነይሩ እቲ መልእኽትታት ገለ ክታይ ዝገብሮ ዝነበረ ትፅቢቶም ኣይነበረን ህዝቢ ከምኡ ብፍፁም ትፅቢቶም ዝነበረ ንሳቶም በቃ ሰም ልክዕ ንህዝቢዮም ከደገልግሉ ነይሮም ንህዝቢና ነገልግል ኣለና እሞ ህዝቢ ከዓ ንዓናስ በቃ ፅባሕ ንግሆ ንመሰልና ንዓናስ ጠጠው ክብል ኢሎም እዮም ክታይ ዝገብሩ ነይሮም ወል ኣይኮነን ኣይተረኽበን ግን ቁርብተይ እሱ ክታይ ገብረካ እሱ ስማዓካ ኣብ ገዛና ከዓ ንሕና ድማ ዝገርመኪ በቃ ዓብይ ሃጓፊ ገዛና ተፈጢሩ ዳዊት ሓወይ ኣማኻሪ ንኩሉ ሽግር ፈታሒ ይነይሩ ንዓና ኣብ ገዛና مش كلاتنا مش قالنا مش ودنا بقى بمعرق يو كتاي تقبر نيرو نتهم نمهار تمرتنا انا خمرعو خلخوسي كما بوي كويني يو بقى حدار بقى بختاي يختاتو يادل حجي دابله يو كتاي تقبر نيرو اجوخ بقى بمتبع كو يرحل كل ነገር ድግበር ይብለን ነይሩ 18 ዓመታት ብጣዕሚ ድገርመካ 18 ዓመት ኣነ ሽዑ እዋን ድገርመኪ ኣጋጣሚ ነፍጦር ነይረ ኣነ ክምርዖ ከለኹ ድሕሪኡ መስከረም 9 ኣነ ተመርዐ መስከረም 9 ተመርዐ ጥቅምቲ 2 ተመራዊት ሓወይ ተኣሲሩ ኣብ ወርሒ ኣይ መላእኩ ዘለኹ ማለት እዩ ብድሕሪኡ ኖቨምበር 26 ጓል ተገላጊለ ማለት እዩ እዛ ጓለይ 18 ዓመት ክትገብር ሕጂ ጎርዞ ጓል ኮይና رأي بعلى حوالي ناي غورزو قال عدمه ناي غورزو ودي ناي ايمن ناي اخل ودي عدمه تاثيرهم بطعمي دوغي هيكا بطعمي يحزنك يا حدا غزي دغر كنا زندقي سنتاي لكم دنبرهم كمان بقى يطفعني داويت حوالي حيكل كله خسي انا يالله قال متات بن حجه افتو تعد بزح كتنغريم كتاي غبرك لبس لدي غبرت مجمريا دحر ينغرم نيره مجمريا حساب سوالو بلوم نيره قال من الباش تايخ سوالو دبل كادغر مكم الباش انت مصاسي ወጣል ለልከም ካወጣ አህመድ ከሎ ኻሊኦም ክጽበይኖ ሳዋሎ ቴሌም ግን አትሊስት ሰኻብ ሳዋስ መጽሰብ ካብ እስር ቤት ድወጽ ሰቡ እንደሓን ሓደ ዓይነት እዩ ለስለኽታይ ዝገበርኩ ከም ኢላ በቃ ሳዋሎ እድብሎም ነይራ ኣነ
دحر لب مس جبر عجم دحر كنبرم جميرة بقى خمزيو ناس عبد الجح يتزارب يكتب لي مهنياته دحر كالو حتوتات كي متصوم أنا عاقم لما مهنياته هالك زرباتها تسلك سيد جبرو إلا بزخانة بطعم يحزن إذا عمتها سنتهم أو أخبرلي كاريك حسبه إذا كل أمره أب إسرائيل كبرلي وحكيت إرترا معنا جزرة راح يكون الإرترا ما كان بيها خسير هذا الله تطبقوا إرترا تاخذ متس إلهم كتير قبل هذا نبرو استاتهم يبدأ حال ما نيرهم ولا حد سمع يفلت أني نيرو نحن في عدمنا بحكي شو نحن في بوزة حيرد أننا نيرهم أنا كم زي ده حرقن ده حسب كان أنت صم دبلود نبرو تقدم ده قات أمك متس كله طريقة فلا خادم مالي خابن ده يوم بقى ولا ينبيد نيرهم يخاطب لهم أنا تي ري ود نبرو مالتي ساتهم تدفلت ود نبرو ودخن عمت نيرو داويت كسر كله داويت حاول يدقر ما قد 20 شوعة عمت كمان يمل النيرو يعني سنتهم جزء أب إسرائيل كبر خلا بتعمي يحزن كمالتي يكون إن 10 شو من تعمت مع 10 شو من ساعات كمان أنت تخون كبار يا خمزاناتهم أمو دقتا أزقات آمين ترخيبنا خلنا أنت يكتب لتدلي تعدلنا أخ بكي تصفى نقبر بقى متشم حق زربة أنا حنت معلت خماني قاعد حوي حق حما أنا قراقات إمو يخوني لحسي بيفلتن بتعمل بخصتي بتصفى إيه بتصبيني كمتي إلى أبوش تعد خوينا قلنا يكونن بقى كم سبيد وضحها بتيهن أنا سدت وصي أنا وش تعد خوينا قبولة يونيرو دليتي كساب زحلف عمت تصبيه 5 نبرك سمعي بحكي هو أوش تعد خوينا بقى حساب زحلف عمت دقر مكي أرقو خوينا مستبهلس كزيات أراري بتصباني رندار تحوي أنا مناتوس من الباش بمشات له يمت بنقهر يمتصلي فلت እንዳበልኩስ በቃ ከምዚ አይደ ጽበኒ ራክ በቃ አይወጽ አይብል በቃ ምክንያቱ ልክ ከምትና ኢትዮጵያ ድግበር ነበረ ናይ ፖለቲካ እስራት ተፈቲሖም ክባሃል ከሎስ ንሕና ድማ ንሕና خلባና ግዲ ልሕም ኸውን እዚ ጉዳይ እንዳበልናቲ ኣና ከምኡ ኢሉ መስልና ነይሩ መስርሕ ከምኡ ኢሉ መስልና ነይሩ መጀመርያ ከምኡ ኢልና ንጽበ ነርና ወል ኣይተረኽበን ግን ተስፋ ንገብር ንሕና ድማ እንደዒ ኣይምሳሎ እንደዒ ኣምላኽ ተኣሎ እዩ ኣይሳኣኖን ሓደ መዓልቲ ተስፋ ንገብር ወላውን ሓኒሞም እንተኾኑ ብሂወቶም ጥራሕ ውፅኡ እምበር ንሕክሞም ኣሕዋትና ፀገም የለን በዓል ዳዊት ሓዊ ኣብ ህዝቢ ኤርትራ ብጣዕሚ ዓቢ ተስፋ ገይሮም እዮም እዚ ኩሉ ዝገብሩ ዝነበሩ ንህዝቢ ኤርትራ እዮም ከዓ ዝገብርዎ ነይሮም እዚ ኩሉ ሽግር ሕጂ ዝወርድ ዘሎ እቲ ቀደም ተኣልዩ ነይሩ እንተትኸውን በዓለት ሓወይ ክዛረቡ ከለዉ እዚ ኩሉ ሽግር ሕጂ ኣይምበፃሕናየን ነርና ስደት ደቅና ንሕና ንበፅሕና ዘለና ኣይምበፃሕናየን ነርና ይምርኣናየን ነርና ሕጂ ድማኒ ህዝቢ ኤርትራ መቸም ሓደራ ብልኣነ ኩሉ ዓይኑን እዝኑን ከፊቱ ክትስእ ክለዓል ንኣሕዋትና ንዞም ኣብ ፀልማት ዘለዉ ኣያታትና ኩላቶም እንታይ እዮም እጥውኦም እንታይ እዩ ጉዳዮም ኢሉ ክሓትት ድሓር ድማ ኣብ ዓዲ ዘሎ ብርቱዕ ጉዳይ ገዲፍካ እዚ ብደ ይጠቅም ብንእሽተይ ነገራት ሰብ ክሰሓብ ክትርኢ ከለካ ብጣዕሚ እዩ ከቢድ ንምንታይ ኢና ንርሳዕ ምን ባዕለት ሓወይ ከመይ ገይሮም ምርሱዕ ባዕለት ሓወይ ያ ኣይግባእን እዩ ብሓቂ ሕጂ ድማ ብሓቂ ኣነ ሓደራ ብል ንህዝቢ ኤርትራ ምክንያቱ ዳዊት ሓወይ ስለተኣስረ ኩሉ ፋሚልና ተተንኪፉ ፋሚልና ጥራሕ ዘይኮነ ድማ ሃገር እውን ምክንያቱ እንደይ ነገር ተሪፍዋ ደሎ እዚ ዳሓለፈ 18 ዓመት ናበይ ክንስጉም ዝግባኣና ናበይ ንጉታት ኣለና ንድሕሪት ሕጂ ድማ ወላ ሓንቲ ክታይ ኣይኮነን ክምብል በለምበር ኣይትኸዓወን እንዲሉ በሃል ሕጂ ከዓ ሓደ ኮይንና ኩላትና ነቲ ጉዳይ ኣብ ሃገርና ዘሎ ጉዳይ ኣሕዋትና ጉዳይ ኣያታትና ክንሓትት ተስፋ ገብር سارة حجك تحسبيه خلخي تشع وانسي كتعلنها متصنحكس كساب كمزي كنزتر اي مسل كانيو كساب كنز عمتات زيتر اي مسل كانيو كساب كنز عمت تشربو مسلكم كم زي نبر علي الكني مستي اقدمهم اسروهم فتحوهم بقال قدايات حتوهم مالس خمس غيركم لهم اسروهم فنوهم زبلكيو بزحت غازطنياتكم مستم فاميلي من عرفتهم من كعل الكلوق سلا زبولني دحرت عمتات انت تقصر مسكده
كمين نيرو نعاهم نسدرا من البات راهيل تمرعا من كيدا سلز نبرت ندا حماء كبيد نيرو تناي جزا خناتات كتذكرو جبو غيرا كمي حليفو كمي نيرو تخناتات نعاهم بتعم خبيد ندخل بدا دخيد نورمال حزن دحر حاسب كيو لوس مسمته مجمع قبلك دحر ندا قلل مس غزي تايم هي ندا قلل يدخيد اثنا هنا بقلباتي مجمع دحان مسيلنا اوكي دحان صومن نورحي نخلت ورحي نابلنا 10 شمونة عمت حجة حزن ندا خبر يمت كاب معته كاب عمتنا وعمت كسخلو أنا بحاجة خبير مالتي حجة مجمرة أب قدامي بوليس تابع تأثيرهم نيرهم كل مسألة نيرنا ما قبلنا تصحلهم كده وانتم يملسونا نحط لهم دليهم نجار كل تنقصك دبتحف مالتي قد نتنا مجمرة عشان تشتغل مالتي لك عشان تشتغل مسنوحهم تايس لز قبرنا نحنا بدي فرد مجمرة أو كنا مكاتب خمسة نورة صبوا جبنا هنا نفلت على حد أجزيون تم بولايس كاب تأشموت كاب هيمانيتي تبجسه officially ولا أي رخونا بتريتن كم زلنا سئلهم كم زي رأينا خونو مالتي خون زاربهم كلنا حج حد أجزينا حمش دقنا عسل رخون زاربهم منا حج كم كله سينيور تحطهم من تايمر مارد تكون مرنونا قبلنا فلتنا بحجة ومن قد نتأثر كلها كم عينة تحطوا العلوي ربشوا ما أخوينهم مالتي وصلهم طابقني رمات سربيت كوينهم حر شدشور حمس كونه ناي مقبم حسام أدمى يقبروا مالتي فتح أنا حاتو عبيت فرد نخقربو بسنة سرعة كأب حقة وعقباب كأخمر مرم قبلهم كأب حقة وعقباب كفلتو اتما قطعتهم كأقبلهم توسينو بحقة وعقباب نخفلتو سلة ديتا قال خالسو ناي مقبل حسام أدمى يجمروا مالتي دحر مقبل حزنا مسكرنا عيك بقولون يمزلوا إلى مملسنا كلتا معلتي سلستا معلتي قربتي معلتهم لنا مستمر لسنا كداونت ناي داويت أنا خاطر ذكره داويت حوي كله داونت أكيد بيجي بيننا معلتي كحد صار نجزامهم ولا صلوا بتعني سعادة مالتها بتعني سلوت فتو داويت حوي ببراكينات آلي هو دحر قال مالتها كافت سميت لازم بروسس نيروت تحت ما كنت نورمال كداونت كنا نحسب كل تداري حزنا له مسكنا جن يلون عبديلهم مالتي شعو حاسبنا مالتي أبينا إذا ما خنوستو ما بيحز ناس كاب جزعنا بلس أبينا يعمل لهم كي أين فلتنينا بزح مع السماء لسنا مالتي ولا حزنا ما يبي لهم عن تأتونا خون متاوريم كلامنا ولا ساب زي مزيل له ولا حد أوفيشالي ملسس لديت وهابنا نمالا لسه إلنا على حد مستوى بيتسب أو نرخب أفلت أنا مني موت رفلت ولا نفتي ولا حد حالات إنه توصيدو دزارة سبيلنت بوليس عم عطر له طرح كابزي أخيرو بجهم حنسب نجيرا كني ملسة راح يزبلو ساعته ونبع علمون نفسهم فريحان كابزو غيرو رجعك هاي ربيدنا مالتي بمحتاج ودأتو دحر أوروب صومنات ناب بيت صحفة بريزيدنت ودأ فوق ربها حلالو ناي سليان ناي تسطحن حالاتي لونا بخمي كم سمعنا عايزكروني جن فصبوي حدا معلت خيدنا أبوي قال أقرأ خوات أكاز وديلو هاي كم زلو رح نقرنا حجر حر كم زل دفر دلو قستاي زربا غيرو كم زل حد كان تحاوسو غيرو دحر حجر غايت مصقي تحتن أوشت إرترا عندلو إحنا قتلت سباي كنا ويبلعت سباي كنا أيتبلعون أيتقاتلوا من يلكم يلبون غبها مو أبي أقول لكم أيتطمونا أبي أوشت إرترا لو أتدل تدلنا يجزيكم مصقهم يوم حجر متخم كي تحتنا نحر حتى تابزيكم ما أوقف حواسيهم إنه بدحريو أي تملسنا بقى بخونو إن عمتات نداوسخن أصل شو متعمل بعل داويت تسفى قبر حدا معلتي بهيوت نزانتهم بعلاتهم كزنتولون أمود أتا تملي إيو انترلون عخي عدلك بكي I don't know بزح ولا حنت مراية باللين بنجسنتهم كذا خمارة رقم سول بيتسب كبايدون إشلو دذكره خلو معلتي حدا معلتي كونكت خجبري مسؤول بالحوي أماني الأسرات ربي لالو كأنا خم عباي مثل حكي خمسين شالو it's a pain طبق غير يزرداني ثلاثة بيتسب
معلتها وقالسي ناي أمورخات عنا ناي إيموشنكات عنا أتخلو معلتها وستايكا بلك مس تزبل لك زمدنا مس بيتسب كارل لك زمدنا الحرف اللي دول الرأي لهم كانوا تقدا تموجداتي كسايو أيوداني بتن يدبلتا أجوهم أجونا خبيب دلي እግዚአብሔር እዩ ይምረና ከቢድ ነገር እዚ ማዕፀወት ይብሉ ሓዘን ስለ ዝኾነ ኣይሓውኒ እንዳገረደ ጥራሕ ይኸይድ ኣብ መዕፀወት ካብዛ ዝበልክያ ሓሳብ ሓንቲ ተሰምዐትን ኣላ እቲ ግዜ ማእሰርቶም ዳዊት ሲ ህዝብሎ እንዶ እናበለዩ ኸይዱ ህዝቢ ክጣበቐልና እዩ ህዝብለና እንድዩ ህዝብና ኣሎ እንድዩ ንሕና እንታይ ዶ ጥፊእና ኢና ንሕና ጉቡእና ኢና ጌርና ከም ጋዜጠኛታት ሓበሬታ ኢና ሂብና ፅባሕ ንጎ ከዓ ህዝብና ኣሎ ኣብዚ ወስዱና የብሎ ምን ክጣበቐልና እዩ እናበለ ከይዱ ዳዊት ከም ኢዱ ከም ቃሉ ዶ ኮይኑ ክትሓስበዮ ከለኽ ስኺ ከመይ ነይሩ ናይ ከባቢኹም ሪኣክሽን ከቢድ ናይ ባሓቂ ሓደ ካብቲ ከቢድ ዝገብሮ ነቲ ሓዘን ከማናይ እሱ እዩ ኢንሻአላህ ኣም ሶሪ ቱ ሳይ ግን ከቢድ ብዙሕ ተኣሽሞን ሰምዕ ነርና ሽዑኡ ምስ ወያነ መሳርሕቲ ወያነ እምኩ በኣሜሪካ እዮም ዝምወሉ ነይሮም ማለት እቲ መንግስቲ እኮ ነይሩ ደራብሖ እንድዩ ካብ በደይ ምፍላጥን ካብ ደይ ምንቃሕን ድመፀ እንድዮና ነቲ ህዝቢ ትሕዘሉን ኢኻ ሓላፍነት ክትወስድ ኣለካ ከምኡ ጌርካ እንድሕር ተኣሽሙ ትገብር ኮይንካ ኣብ መወዳእቱ ግን ኣንጻር ድምፅኻ ኢኻ ትኸይድ ኣለኻ እዚኦም ክዕሰሩ ከለዉ ኣፍካ ይድዕፆ ነይሩ እዚኦም ክጠፍኡ ከለዉ ብርዕኻ ይድነግፅ ነይሩ እቲ ናይዚኦም እዞም መንእሰይ እዚኣቶም ከምዚ ዓይነት ዝመሰሉ ብዛዕባ ዳዊት ሓወይ ጥራሕ ደይኮን ኩሎም እቶም መሳርሕቲ ዝበዝሑ ይፈልጦም እያ ኣጋጣሚ እዚ ዳዊት ሓወይ ቁር ናቱ ኣርኣያ ኮይኑ ድሕሪ እግሪ ስለ ድኸይድ ነበርኩ ኣነ ዕድል ፈልጦም እየ በዓል ማቹ በዓል ሜልክያስ ኣብ ኣሜሪካ ኣሎ በዓል መድሃኒ ሃይለ ኣማይ ኣስራት ሕጂ ከምዚኦም ዓይነት ዝኣመሰሉ ሰብ ክተጥፍእ ከለኻ ደይ ሓላፍነታዊ ነገር እንዳገበርካ ከምዚ ኢሉ ሰብ ክጠፍእ ከሎ መወዳእትኡ ትዋጋ ንሳቶም ሓንቲ ሂወት እዮም ትዋጋ ብድሕሪ ረኽፍለካ ግን ከቢድ ንሪኦ ኣለና ርኣዮም ብድሕሪኡ ዝነበረ ሕንፍሽፍሽ ናይ ሓበሬታ ምስኣን ናይ ክስታይ ግዳይ ኮይንካ ምትራፍ ነዚኦም እንዳረኣኻ ስለ ደስደፋንኻዮም ኣይ ሆፕ ካብዚ ተማሂርና ዝሓሸ ነገር ክንገብር ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምፅራረምን ብሕጊ ንክሰርሓ ንዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንፃገን ካብ ሎሚ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ንኽብላ መንግስቲ ኤርትራ ወሲኑ ኣሎ ፎቶግራፍን ተንቀሳቐስን ስእሊ ኤርትራ ክላዓል ከሎ ቀዲሙ ዝጥቀስ ስዩም ፀሃየ ኣብ 1952 ካብታ 12 ቆልዑ ዝፈረየት ስድራ ቤት ኣቶ ፀሃየ ወልደ ማርያምን ወይዘሮ ሮማ ሰሎሞንን ኣብ ትኹል ተወሊዱ ኣብ ትኹል ደኣ ይወለድ እምበር ኣብ ከባቢ ፀፀራት ኣስመራ ክዓቢ ከሎ ትምህርቲ እውን ኣብ ኣስመራ እዩ ተኸታቲሉ እዛ ብዙሓት ቆልዑ ዝወለደት ስድራ ማዕረ ብዝሒ ዝፈረየቶም ደቃያ ንቓልሲ ናጽነት ተሰሊፋ ስዩም ዝርከቦም 8 ደቂ ንገድሊ ተሰሊፎም እስቲፋኖስ ዝተባህለ ኣባል እዛ ስድራ ንስለ ናጽነት ኣብ ዝተኻየደ ቃልሲ ክስዋእ እንከሎ እቶም 7 ብሰላም ተመሊሶም ኣደ ስዩም ወይዘሮ ሮማውን ብተመሳሳሊ ኣብ ኣሰር ደቀን ብምኽታል ሓፋሽ ድባት ኮይነን ንነዊሕ ዓመታት ሰሪሐን ስድራ ቤት ፀሃየ ወልደ ማርያም ደሓን ደረጃ መነባብሮ ስለ ዝነበሮም ስዩም ናብ ዝሓሸ ቤት ትምህርቲ ክለኣኽ ድማ ኣኽኢልዎ ስዩም ተምሃራይ ኣልያንስ ፍራንስ ብምንባሩ ብዘይካቲ ምልከት ቋንቋታት ፈረንሳይ ጣልያንን እንግሊዝኛን ኣብ ባህሪ እውን ካብ ብዙሓት መዛንኡ ዝተፈልየ ጽልዋ ከም ዝነበሮ መሳትኡ ይምስክሩ ስዩም ፈለማ ኣብ ኣስመራ ትምህርቱ ድሕሪ ምክትታል ናብ ኣዲስ ኣበባ ብምኻድ ኣብ ፍሬንች ኮሌጅ ትምህርቱ ቀጸለሞ ድሕሪ ምውድኡ ድማ መምህር ቋንቋ ፈረንሳይ ኮይኑ ንሓደ ዓመት ኣብ ኣስመራ ሰርሐ ሕጂውን ኣብ ኣስመራ ዝነበረ እብኡብ ህይወት ክፀሮ ስለዘይከኣለን በትበት እውን ምስ ቃልሲ መስመር ስለ ዝፀንሖን ድማ ኣብ 1977 ናብ ቃልሲ ወፀ ድሕሪ ናጽነት ስዩም ኣባል ዜና ኮይኑ ኣብ ዓሰቢ ነይሩ ነቶም መዋእሎም መስመር መራኸቢ ብዙሓን ሰውራ ኤርትራ ተበቲኽዎም ዝነበሩ ህዝቢ ከዓ ብሳላ ሓርኮትኮት ስዩም ምስ መራኸቢ ብዙሓን ኤርትራ ክፅንበር በቕዑ
ስዩም ባዕሉ ተጻቢቡን በቲ ኣብ ከባቢኡ ዝረኸቦ ጥረ ነገራት ተጠቒሙን ኣብ ዓሰብን ከባቢኣን እታ እትበጋገስ ነበረት ቴሌቪዥን ኤርትራ ከም ትፍኖ ገበረ ድሕር ነዊሕ ስራሕን መፈተኒ እዋንን ወግዓዊ ፈነዋኣ ምስ ጀመረት ከዓ ዳይሬክተር እታ መደበር ቴሌቪዥን ብምዃን ናብ ኣስመራ ተሳሕበ ኩሉ ፈላጢኡ ዝምስክረሉ መለለይ ባህርያት ስዩም ቃል ዓለም ዘይገብር ጥራይ ዘይኮነ ዝስምዖ ዘዛረብ ምዃን እዩ ተጋዳላይ ኮይኑ ኣብቲ ንነዊሕ ዓመታት መሊሱ ዝምስርሕ ባህሊ ገድሊ ይጽናሕ እምበር ከምቶም ደርቦም ሓኺኾም ተባሂሎም ጥቕስ ዝብሉውን ፈጺሙ ኣይነበረን ንሱ ጥራይ ዘይኮነስ ክሳብ ማእሰርቱውን ካብ ብዙሓት መጋደልቱ ብዝተፈላለየ ኣፉ ከፊቱ ምስ ኩሉ ተራን ሓላፍን እዩ ዝዛረብ ነይሩ ኣብ 2001 ፖለቲካዊ መንደቕ ኤርትራ ክሸራረፍን ማዕሪኡ ድማ ኣንፈት ምጥፋእ ምስዓበ ስዩም ሕጂውን ድምፁ ፀዓት ከስምዕ ተላዒሉ ፖለቲካዊ መርገፂ ስዩም ካብ መሪሕነት ክፍለ መጀመረ እቲ ብመጠኑ ዝነበሮ ናይ ስራሕ ዕድላት እውን ክዕጾ ስለ ዝጀመረ ኣብ ወግዓዊ ጽምብል በዓል ናጽነት 2001 ናብቲ ንሰኣልቲ ዝተሓዝአ ሰፈር ምእታው ስለ ዝተኸልከለ ምስ ተራ ህዝቢ ኮይኑ ነቲ ጽምብል ክዕዘብ ተገዲዱ ኣብቲ መዕዘቢ ኩዕሶ ኮይኑ ነቲ መኸልከሊ ይሕሊፉ ዝወሰዳ ስእሊ ድማ ዳሕራይ ኣብ ጋዜጣ ሰቲት ምስ ቃለ መጠይቁ ተሓቲማ ነበረት ኣብቲ ቃለ መጠይቁ ብግልፂ ኣብ ህዝቢ ዝወርድ ዝነበረ ኣበሳ ተዛሪቡ ኣብ ርእሲኡ መቕጻዕ ተምሃሮ ዩኒቨርሲቲን ተሓተቲ ናይቶም ዝሞቱ ፕሬዚደንት እቲ ዩኒቨርሲቲ ዶክተር ወልደ ኣብ ይስሓቅን ልዕሊኡ ዝርከቡ ሓለፍትን ምዃኑ ብግልፂ ተዛሪቡ ናይ መጻኢ ወለዶ መራሕቲ ብናይ ሎሚ መራሕቲ ይቕተሉለው ክብል ድማ ጸሓፈ ዕለት 21 መስከረም 2001 ብተብተብ ክላዓል ምስተሓበረ ድማ 18 ዓመታት ሓሊፉ እንሆ ክሳብ ሎሚ ንገዝኡ ኣይተመልሰን ንህላውነቱ ዝምልከት እውን ንስድርኡ ኣይተሓበረን ኣሮን ብርሃነ በሃል ዋና ሰናዳይ ጋዜጣ ሰቲት ዝነበርኩ ሓደ ካብቶም መስረቲ ማለት እዩ ናይ መጀመርታ ብሕቲ ጋዜጣ ገለ ካብቲ ብፍሉይ ዝዝክሮም ሰባት ስዩም ፀሃየ ጀሽዋ ዳዊት እዮም ብዛዕባ እዚኦም ገለገለ ንእሽተይ ክብል ደስ ዝብለኒ ንኣብነት ብዛዕባ ስዩም ፀሃየ ገለ ካብቲ ዝክሮ ምናልባት ዝበዝሐኩም ትፈልጥዎ ትኾኑ ስዩም ኣብ ኩሉ ተቆልዑ ኣብ ንኡስ ዕድሚኡ ናብ ናጽነት ኤርትራ ኩን ንምግባር ናብ ሜዳ ወፂኡ ዕድመ ንእስነቱ ዝበጀወ ህርኩት ጋዜጠኛ እዩ ኣብ ሜድያውን ከም ቪዲዮግራፈር ኮይኑ ኣብ ውዑይን ዝሕሉን ዓውደ ኪናት ብምእታው ኣዝዮም ዝነኣዱ ፊልምታት ዝቐረፀ ኣዝዩ ዝነኣድ ሰኣላይ እዩ ካልእ ናይ ስዩም ባህሪ ርህራሄ እዩ ኣዝዩ ርህሩህ ሰብ እዩ ክሕግዝ ባህላይ ኩሉ ግዜ ሽግር ናይ ሰባት ክርኢ ዘይደሊ ይናው ኩሉ ግዜ ጽጉም ተሪኡ ክሕግዝ ዝዳናደን ዓይነት ሰብ እዩ ገለ ካብቲ ኣብነት ክተቕሰል ክሕጅስ ኣብ ኣስመራ ኣብ ተፈላለየ ቦታታት ኣብቲ ናይ ፓርኪን ኣቴንዳንት ኮይነን ዝሰርሓ ዝነበራ ብዙሓት ዝተጣየሳ ተጋደልቲ ነይረን ብዛዕባን ኩሉ ግዜ እዩ ዝሓምም ፓርኪን ኣብ ዝገብረሉ እዋን መቕሽሽ ከይሃበ ከይዲ ይፈልጥን ኩሉ ግዜ ናይ ብሓቂ እቲ ዝነበሮ ርህራሄ ግርሚ ትብለና ኣነቲ ዝነበሮ ሓሊፍ በአን ሙርኮስ ገይሩ ከማን ዝተፈላለዩ ኣርቲክል ኣብ ሰቲት ሓቲሙ ነይሩ ናይ ብሓቅነት ናተን ወፅዓ ናብ ህዝቢ ንክፍለጥ መንግስቲ ምእንታን ቆላሕታ ንክገብረሉ ኢሉ ማለት እዩ ካልእ እውን ናይ ስዩም ተሐጉሰኒ ወይ ዝዝክራ ብፍሉይ ኣብ ልዕሊ ስድርኡ ጀነራል ክፈቱ ማለት እዩ ኣብ ኣዲኡን ውላዱን ዝነበሮ ፍቅሪ ግን ካልእ ነገር እዩ ኣብ ሓደ ኣጋጣሚ ኩሉ ግዜ ምስ ስዩም ተራኺብና ገለስ ሓንሳብ ኣብ ሰሙን ንዕልል ነርና ኢና ነው እንዳሻኹን ወይ ኣምዳ ባር ከይድካ ሕጂ ሓደ መዓልቲ ከምዚ ብብሕቱ ኣብ ትዕልለሉ እዋን ብፍላይ ኣብ ሰብዓታት ናብ ሜዳ ዝወፃሉ ምክንያት ገይሩ ይዕልለኒ ነይሩ ከመይ ከም ዝነበረ ሕጂ እንታይ ዝብልቲ ቀደም ወለደይ ጠንጢነ ናብ ሜዳ ክወፅእ ከለኹ ክሳብ ክንደይን ወለደይ ወይ ናደይ ይሓቁና ከም ዝነበረ ትናተይ ኩነታት ወይ ካብኦም ምፍላይሲ ኣይርዳእንን ነይሩ እዩ ዝብል ሕጂ ምስ ወለድኩ ግን ናይ ብሓቂ ክፍለጠኒ ጀሚሩ ኢልካ ነው እዚ ወለዲ ዝብሎ ኣሎ ብስላምሽ ምስ ወለድካ ፈትኖ ዝብሎ ወለድሲ
بقى مريت يودقني زمثل هذه أنا خاب قوليسي تفني خنا برزق أنس أي مثلنا يزبل نيرو يحزنك أي حجي أب كم زخونتات ودي أو خطرية مالتي نو أنصرت كله تمنيته أنصرنا كله تمنيته نبحكي زحزن هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. فلما حتما ابن حسيش عن شعتميتن 97 ناب حزبي كتقرب زبقعت ناي مجمرتا ناي بحت غازيطا ستيت مس كالوت بصوتو زكايت زنبرن واننت زنبرون داويت يسا زتفلاليه سرحات زدرسي صحف درامان ገጣምን ውን ነይሩ ሓደ ካብቶም ኣብ ኤርትራ ን18 ዓመታት ኣብ ማእሰርቲ ዝበልዩ ዘለዉ ጋዜጠኛታት ኤርትራዊ ስዊድናዊ ዳዊት ይስሐቅ ንዝተወሰነ እዋን ኣሰናዳኢ ጋዜጣ ሰቲት መንባሩ ውን ይጥቀስ ዳዊት ኣብ 1994 ምስ ኢሳያስ ጸጋይ ፍሳዬ ዮሐንስ ጀሽዋን ካልኦትን ኮይኑ ንህፃናት ሙዚቃን ድራማን እትምህር ጉጅለ ቲያትር ሰዊት ካብ ዝመስረቱ ሓደ እዩ እቲ ኣዝዩ ትሑትን ህዱእ ሰብን መንባሩ ኣዕርኽቱን ስድራቤቱን ዝገልጹ ዳዊት ኣብ መስከረም 2001 ምስ ካልኦት ጋዜጠኛታት ድሕሪ ምሕሳዱ ኣብ 2005 ተፈቲሑ መንባሩን ድሕሪ 2 መዓልቲ ድማ ደጊሙ ናብ ቤት ማእሰርቲ ከም ዝተወስደን ሰነዳት የረጋግጹ ክሳብ ሕጂ ድማ ከም ካልኦት ጋዜጠኛታት ብጾቱ ንህላዊኡ ዝምልከት ዝኾነ ሓበሬታ ኣይተዋህበን ንህላዊኡ ዝምልከት ዝኾነ ይኹን ሓበሬታ ኣይተዋህበን ዳዊት ይስሐቅ ከም መሳርሕተይ መጠን ውን ብዛዕባኡን ገለገለ ብዙሕ ግዜ ተዛሪብና ኢና ብዛዕባ ዳዊት ግን ገለ ካብቲ ዝዝክሮ ናይ ዳዊት ፍሉይ ነገራት ውን ከም ኩላና ንፈልጦ ዳዊት ኣቦ ሰለስተ ቆልዑ እዩ ኣዝዩ ንፉዕ ፀሓፋይ ንፉዕ ገጣማይ ደራሲ ገለ እዩ ኣዝዩ ደቁ ዘፍቅር ኣቦ ስድራ ሰብ እዩ ነይሩ ነው كل جزء أهم معلتي تنقص تعبه زخون يكون هياب كي حزن أبجوز واي كيدين نتم دكو زخون مالتينا نجد نقل حيزو كخيط كخلالو قالوا ناي داويت بحرين تاي نيرو كمو متحقق از بحرون أزي تصبو ناي متحقق از بحرين نيرو أو شحن ميتين دبدابيتات مساكا ناي جدن كتصحف كخلالو مبزحتو يوغازيت أنيا نتيز صحفو ارتيكل بيدي صحفو ودمت سلازي ناي جدن تايب كخونالو سازي داويت اب سويدن سلاز نبره قربتي ناي كمبيوتر ليلا نيرو ولا تقلطافون اب تصحفا كاب كلات ناس سو زحاشي نيرو معناتي قلطافيو سو نتي ناي سبات ناتو وديس ناي كالق غله بعليو سيلو دحجز صحف نيرو معناتي شغاره خازي سلادستي بزح صفتو شغاره نو حجي حدا غزي انتاي نبلو نيرنا كمزي بزحي زصحف ابزحلونا اوان معناتي منتان قلطيفو نسو كود اونت غدات يناو نزين اب كشتي خندز سعد دحر ودي كان بقى شكرا هياب كنبكا انا قليلنا نسحق نيرنا لاغصول نيرنا سوا چرقولو نيرنا نو سوا هم زايفوتي بقى بولو تا شغارا قدما زيا طبابلوا زن دحري نركبولو بالنيرو عجي ازيو اكمو موزاين مصواتن دفوتو هركوت غازيتኛ نيرو داويت ጋዜጣታት ብሕቲ ሕጊ ሃገርን ሕጊ ፕረስን ብምትፈራረምን ብሕጊ ንክሰርሓን ዝተዋህበን ተደጋጋሚ መዘኻኸርን ዕድልን ብምንጻገን ካብ ሎሚ 18 መስከረም 2001 ጀሚረን ንግዚኡ ደው ንኽብላ መንግስቲ ኤርትራ ወሲኑላ ኣብ ዓለም ስነ ጥበብ ጋዜጠኛትን ሰርከስን ኤርትራ ተገዳስነት ንዘለዎ ሰብ ተወሳኺ መብርሂ ዘየድልዮ ስም እንተልዩ ፍስሃዬ ዮሐንስ ጀሽዋ ጥራዩ ኣብዞም ዓውድታት ኢዱ ዘሕለፈሎም ስራሓት ብዙሓትን ድሙቓትን ስለ ዝኾኑ ጀሽዋ ኣብ 1959 ኣብ ኣስመራ ተወሊዱ ኣብ 1977 ድማ ኣብ ብረታዊ ቃልሲ ተሰሊፉ ኣብ ዝተፈላለየ ኣሃዱታት ተመዲቡ ሞይኡን ዓቕምን ዘፍቅዶ ኣበርክቶ ገይሩ
ኣብ መፋረቕ 80ታት ኣብ ጉጅለ ባህሊ ክፍለ ሰራዊት 16 ተመዲቡ ድራማታት ብምድራስን ምእላይን ከምኡውን ግጥምታት በመጽሓፍ ንኡት ስነ-ጥበባዊ ኣበርክቶ ገይሩ። ሓደ ካብቶም ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ዝፈረዩ ምኩራት ስነ-ጥበበኛታት ክኸውን ከኣ በቂዑ። ድሕሪ ምጉንጻፍ ናጽነት ኤርትራ ኣብ በይኖም ስሙያት ስነ-ጥበባዊ ስራሓት ነጢፉ ዳይሬክተር ናይ ቆልዑ ሰርከስ ኮይኑ ሰሪሑ። ኣባል ቦርድ ምስንዳእ ጋዜጣ ሰቲት ኮይኑ ህዝቢ ዘነቓቕሕ ብዙሕ ጽሑፋት ኣበርኪቱ። ኣቦ ሰለስተ ቆልዑ ፍስሓየ ዮሃንስ ጀሽዋ ምእንቲ ናጽነት ኤርትራ ዝቃለስ ሓርበኛ፣ ምእንቲ ውፅዕ ህዝቢ ዝጣበቕ ጋዜጠኛ፣ ዘነቓቕሕን ዝምህርን ስነ-ጥበበኛ፣ ንህይወት ብምሉእነት ዝነብራን ዘስተማቕራን ኣብነታዊ ኣቦን ኣላይን ነይሩ። ጆሽዋ ኣብ 1994 ምስ ኢሳያስ ጸጋይ ዳዊት ይሳቕን ካልኦትን ኮይኑ ሓንቲ ንህፃናት ሙዚቃን ድራማን እትምህር ናይ ቆልዑ ጉጅለ ቲያትር መስሪቱ። እዛ ሰዊት ዝተሰሜት ክሳብ ድሓር እውን ዝቐጸለት ናይ ቆልዑ ማሕበር ቲያትር ንፍሉይ ተውህቦ ዝነበሮም ቆልዑ ብሞያ ስነ-ጥበብ ንምምልማል ትሰርሕ ነይራ። ኣብ ስነ-ጥበብ ሃገርና ሉሉይ ስም ዘለዎ ከም ድምፃዊ ጀማል ሮመዳንን መብዛሕትኦም ኣብ ንእሽተ ሓወይ ክንዳ ሓሙተይ ዝተዋስኡ ኣብነታውያን ተዋሳእትን ከተፈርውን በቂዓ። ተራ ጀሽዋ ከዓ ከም ወትሩ ዕዘዝ ነይሩ። ግጥምታት እናጸሓፈ ድራማታት እናደረሰ ናይ ሰርከስ ምርኢታት እናወደበ ንዕቤት ናይታ ማሕበር መሪሕ ተራ ተጻዊቱ። ኣብ መስከረም 23 2001 ምስ ካልኦት ጋዜጠኛታት ድሕሪ ምውሳዱ ንህላዊኡ ዝምልከት ክሳብ ሕጂ ወግዓዊ ሓበሬታ ኣይተዋህብን። ሳይ ዮሃንስ ጀሽዋ እውን ኣቦ ሰለስተ ቆልዑ እዩ። እውን ከምኡ ሓያል ጸሓፊ፣ ገጣሚ፣ ህርኩት ከም ልክዕ ከም ስዩም እዚ ከዓ ኣብ ንእስነቱ ኣብ ሰብዓታት ናብ ሜዳ ናጽነት ንምምጻእ ዝወፈረ ሰብ እዩ። ኣብ ግንባራት ድማ በቲ ዝነበሮ ልዑል ዓቕሚ ናይ መጽሓፍ ህዝቢ ኣብ ምንቕቓሕን ተጋደልቲ ኣብ ምልዓዓልን ኣዝዩ ልዑል ኣበርክቶ ዝነበሮ ጅግና እዩ። ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ጀሽዋ ከዓ ስቲል ኣብቲ ቤት ማእሰርቲ ክሳብ ሕጂ ይዳጎን ኣሎ። ናይ ብሓቂ ዘሕዝን ነገር እዩ። ገለ ካብቲ ናይ ጀሽዋ ፍሉይ ባህርታት ዝሪኦ ዝነበርኩ ሽዑብቲ ስራሕና ማለት እዩ። ጀሽዋ ኣካላቱ ክከናኸድ ማዕት እዩ። ኩሉ ግዜ ብፅቡቅ ኣካላቱ ክከናኸል ከምዚ ስፖርት ከዘውትር ክብደት ገለ ከይውስኽ ኩሉ ግዜ ንኣካላቱ ደይሓስዩ ዝሓስዩ ነገራት ከም ሽጋራ ገለ ብፈፂሙ ኣይሰትን እዩ ነይሩ። መስተ ብዙሕ ኣየዘውትርን እዩ። ከምዚ ልዕሊ ዓቐኑ ዝሓለፈ መስተ ገለ ኣይወስድን እዩ። ኩሉ ግዜስ ኣብ ጥዕንኡ ገለስ ግደስ እዩ ነይሩ። ሓደ መዓልቲ መበል 30 ዓመት ዕለተ ልደት ጋዜጣና ነኽብር ነርና። ሕጂ ጽቡቕ እንዛናግዕ ኣምሲና መወዳእታ በቃ ወዲእና ኢልና ከይድ ግን ኣብ ደገ ምስ ወፃና ዕላል ሒዝናኡ ማለት እዩ ጌርና። ሕጂ እቲ ዕላል እንዳተመጠጠ ስለ ዝኸደ እምቧ ኣንታ ከባቢ ዝጠጠው ኢልና ንዕልልሲ ንኸይድ እንደሞ ብዚ እንዳባር ኣኾልና ሓደ ንበል ገለ ኢልና ከም ሓሳብ ነቕርቦ ማለት እዩ። ጀሽዋ ሽዑ ብኡ ንብኡ ተቐብል ኣቢሉ መስተ ይኣኽለና። ሕጂ ነዚ 100 ዓመት ከነንብሮ ንሓስብ ዘለና ነብሲ ኣብ ውሽጢ 100 መዓልቲ ከይንቆትሎ ኣኽለና ኢሉ ይስሕቐና ማለት እዩ። ሕጂስ ናይ ብሓቂ ከብዛ ዓይነት ኣተሓሳስባ ከምዛ ዓይነት ራእይ ፀኒሕካ ብከምዚ ሂወትካ ክጠፍእ ኣብ ከምዚ ተዳጒኑ ዕድሜኻ ክሃልቕ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ይሕዝን። ናይ ብሓቂ ይሕዝን እዩ። ብጣዕሚ ይሕዝን። ኣሮን ኣብ መወዳእታ ሕቶላትኒ ብኣኣ ክንዛዝም ኢና ድሕሪ ማእሰርቶም ትሽዑ እዋን ዝኸጋጥም ከሎ ሕጂ ድሕሪ 18 ዓመት ኮይንካ ክትሪኦ ከለካ ድማ ዓመት ንዓመት እንዳተክእት ቁጥር እንዳተቐየረ ኸይድ ኣብ ኩነታቶም ከወላ ሓንቲ ነገር የለን። ዳሃዮም ሃልዋቶም ኣይሕበር ኣብ ፍርዲ ኣይቀርቡ። 18 ዓመት ምልስካ ክትሪኦ ከለካ እንታይ ይስማዓካ? ዋው ብጣዕሚ ዘሕዝን እዩ ማለት ኩሉ ግዜ ዓመት መፀት እዚ ዕለት እዚ ክዝክሮ ከለኹ ክልተ ተጋራጫዊ ስምዒት እዩ ዝስማዓኒ። በቲ ሓደ እቶም ኣብኡ ኣብቲ ቤት ማእሰርቲ ድማስኑ ዘለዉ ኣዕሩኽተይ መሳርሕተይ ኩሉ ግዜ ይረኣይኒ ካብ ደቆም ስድሮኦም ካብቲ ዝነበሮም ሕልሚ ገለ ተፈንጪሎም
بهوت الله ديم يلون أبزين فلت الله بوتا تداوينهم مقصالهم زيتات كل جزء حزنهن مالتي بتحدي أنا خافتي متصاودياتي وتي أبزي وفيلق عرفوا له عدي سلام مقاماتي كل جزء أقبل تسمعني مالتي تجيناتي جن كل جزء خطري خلها دكاي عبيو خلو تمرتي كحلفو خلو ويجل graduation خلو زخوانة ناتهم progress كتير خلها بانت صاروتهم مسارحتي كاب دقوم صدروم تفليوم مالتي أزيو أسكا حكا حزخونو بوتا مالتي هلاو نتهم زي فلت بوتا تداوينهم ولا حنتي بدل زي كلهم بخون ماسنو تريم كله ويكذكرهم كله كل جزء مرير حزني تسمعني قال نجر كتكبر تعلن مالتي لا عقم حاصل زخون ولا حنت قد قبرت نجر كم زي بالكاد حرفيت كاخ عمل يسو زيادة سكات وسخ مالتي عجزي على تزسي كل جزء تجرج قوي سمعتي ولعيد فترة لي بزن بتن هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. كبرات خياتلت مدبنا نايلو متحستو إذا تكتاتلو تصنحكم ينيرو إذا زعبا أبزي أي تزازمن كمتي أم أتوز قلصنايو ردي إرنا نقول لهم أم مسكرم كلتشحن حدا نما أسرتي مستوستو نعسرت شومنت عمتات دهي زي بلوم غازيطنياتات ببولكم نمذكر حيزاتو بزلا مدب أب زمص سمون ون نزترفو غازيطنياتات زلاله تحستو حيزنا كنمصينا سسناي نقولنا دحنقنيو إيرتران كبابيان معكنات زين عالم أبز حلفة قنيات أب كتماتات فرانكفرتن بولونيان زتفلالي بوليتيكاوي نتفتات دليت فتحي ككايد كأنيو أديتات برتاو تقادلون حدش ولدو من إسياتن متان كان دمع أب حدث إلال نتقرنف بمبال أب فرانكفرت جرمن تقابئين إتن نقلو ديتات نمتحن هاجر بزبل مريح تيما استودا دباد ديتات حج كله في اللياتنا أو نزيفنا أب سقاين مكران نزركب حزبنا قندحن تزيبقعينا صباح نكهو تتعيسنا أبزين وصالو درجة كنودق نخقلينا بمالت دمتن كسمع قنين كزاربالو أبز خقلا مدرخ كأ تصاوعيتنن محتنتنن يقصل اللوا نتنبل 4 عمت بمسرات همادئي مغنيات بمقبار همادئي حدرنا أي تكبرني لن زموقوتا دك أنستيو أب بولونيا تقابئين كان بهار دمتاوي أبرار عثمانن كالو السبح لنا أرتيست من السياتن زركبومون أبتا أقات أمي ترخيبوم ملكاو سرعات أفلياتنا زنبر زلمو انت حبيرناينا ندمع سلازي موقح ملك نمسبار تترنفنا نمكت كبلو زتيوم تمال أدامون 4 سمويات دمتاوين تسفى ألمان رفاين قرجاج عنديت هان محرت أب داويت ياسين عثمانن زد مقوو حبيرنا نسرح زمنفسو بدرجة عباي بريطانيا بايتوي أكل تقابئو كساب حجي أمت أخاب دنب فتح عباي بريطانيا ترأي زي فلد بزحمن السياتن نايك ألسي منفسن ترأيو أبتا أقاتامي حيالو قدايم من السيات دك أنستيون دك تبعتيون تقالستن أم مدرخ النوطو لكع كمتي أفرانكفرتن بولونيان استوحله حدنت يحيلي سلازح حيلنا بنقحات نتقامو اللخبلو بوعو نايك ألس منفس ريتو أمقليتهم إذا خم أب الناس تتقصن كال أبي يبوتو زكاير زلو نتفتات دلي تفتحن كان دمع حبيرنا نسراح كان دمع عقمتاتنا نوهاد زبل مرقتيو زم حلال فزلو جنكا أزربازي حجن فلو ماغزي زبهال زلو يكونن قدم حجون أبستفلالي مدرقنا قد أميتاتن ملكاو سرعة تقدف أفلياتنا يزنبر زلومو نحبر تبايليو اتتمال كم تزيدله زيد معن جرحون سمعتن لومي بغمي كدمع خال نايبو حق كدمع ديو كدمعن كرت عن تقينو انتايو زقبر زلو زبل حطو كزربلون كفتشون أدلايو نالوم مدب إرتران كبابي أنبقار أبزز عبازي كزاربيو مكتالكم نعدم
ልክዕ ከምዚ ሕጂ ኣብ ዝተፈላለየ ኩርናዕ ዓለም ተበጊሱ ዘሎ ናይ ኣክል ምንቅስቓስ ኣብ ዝተፈላለየ እዋንን መድረኽን ንምልካዊ ምሕደራ ስርዓት ግደፍ ዝቃወም ዝተፈላለየ ንጥፈታት ተቃውሞ ተኻይድዩ ብሓፂሩ ተቃውሞ ምልኪ ካብ ዝፍልም ነዊሕ እኳ እንተገበረ ብፍላይ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ጸቕጥን በደልን ስርዓት ግደፍ ምስ ገደደ ኣብ ውሽጥን ግዳምን ተቃውሞ ህዝቢ ወሲኹ ግን ከምቲ ክኾኖ ዝግባእ ኣይሰጎመን እቲ ምኽንያት ብዙሕ እኳ እንተኾነ እቲ ቀንድን ኣገዳስን ዝበሃል መዳዩ ምርኣይን ምፍታሹን ኣገዳሲ እዩ ህዝቢ ኤርትራ ብገዛእቲ ሓይልታት ክብረቱ ምስ ተደፍረ ተቃውሞ ጀሚሩ ጸቕጥን ዓመፅን ምስ በርትዐ ኸኣ ኣብ ሓምሳታት ብምስጢር ብጉጅለታት ተወዳዲቡ ኣቤትትኡ ቀጺሉ መሰለይ ክብረተይሉ ርጡብ ምላሽ ምስኣነ ብመሪሕነት ኢድሪስ ዓዋተ ዕጥቃዊ ቃልሲ ኣዊጁ እንተኾነ እቲ ሰውራ ዝጀመረ ሓይሊ ንጹር ሃገራዊ ራእይ ስለ ዘይነበሮ ብዘተን ልዝብን ክፍታሕ ንዝኽእል ካልኣዊ ግርጭት ሜዳ ኤርትራ ካብ ሓደ ውድብ ንላዕሊ ክጸውር ኣይክእልኒ ብዝብል ትዕቢት ብሓይሊ ብረት ደቂሱ ብዙሓት ንጹሃት ሃገራውያን ዜጋታት ብምቕንጻል ነቲ ቃልሲ ኣብ ምጅማሩ ብደም ኣሕዋት በሊሉ ነዚ ክሳብ ሕጂ ዘሳቀየና ዘሎ ምፍልላይ ፈጢሩ ሽዑ ዝጀመረ ደምን ህልኽን ኣብ ፖለቲካዊ ታሪክ ኤርትራ ብኣሉታ ዝዝከር ደማዊ ኩናት ሓድሕድ ኣኸቲሉ እቲ ቅድም ናይ ቃልሲ ሜዳ ዝነፈገ ሓይሊ ኣብ 1981 መቃለሲ ባይታ ተኸሊኡ ምሰስታት 40,000 ሰራዊቱ ንሱዳን ኣትዩ እዚ ኸኣ ነቲ ሜዳ ኤርትራ ክብሕት ዝደሊ ዝነበረ ኢሳያስ ዓወት ንመሰረታት ትግንባርን ንህዝቢ ኤርትራን ግን ዓብ ክሳራ ነበረ እቲ ምስ ሙሉእ ሓይሉ ንሱዳን ዝኣተወ ውድብ ተሓኤ ሓንሳብቲ ከም ውድብ ዘቆሞ ቅርፅን ዲሲፕሊንን ምስ ፈረሰ ንዝነበሮ ድኽመታት ፈዊሱ ሓይሉን ዓቕሙን ሓዲሱ ናይ ቃልሲ ጉዕዝኡ ከሊሱ ተወዳዲቡ ክምለስ ኣይከኣለን ክሳብ ሕጂ ድሮ ኣስታት 40 ዓመት ኮይኑሎ ኸኣ ኣብ ዝተፈላለየ ውድባት ተመቓቒሉ ምንም ከየድመዐ ንቡር ሕልፈት ኢሳያስ ይጽበሎ ድሕሪ ናጽነት እቲ ብዓወት ዝኣተወ ሓይሊ ህዝባዊ ግንባር ንደም ኣሕዋት ደም ኩናት ሓድሕድ ብዕርቀ ሰላም ኣደቂሱ ንዝተወፅዐን ዝተጎድአን ደቢሱ ንኹሉ ኤርትራዊ ሃገራዊ ከሳትፍ ስለ ዘይፈቐደ እዚ ኩሉ ሽግርን መከራን ስዒቡ እንሆ እቲ ናጽነት ምስ ዘረጋገጸ ህዝባዊ ግንባር ተጋዲሉ ዝኣተወ እሞ ኣብ 2001 ፖለቲካዊ ኩነታት ኤርትራ ምስ ተቐያየረ ካብ ሃገር ዝወፀ ኾነ ምረት ምልኪ ኣንፊፅዎ በሽሓት ዝፈሰሰ ሓይሊ መንእሰይ እውን እንተኾነ ኣብ ደገ ምስ ወፀ ከምቲ ዝግባእ ተወዳዲቡ ክሰርሕን ከድምዕን ኣይከኣለን እኳ ደኣ ጀብሃን ሻዕብያን ዝብል ዝጸንሐ ናይ ምጥርጣርን ተጋዳላይን ዋርሳይን ዝብል ድሕሪ ናጽነት ብፍላጥ ዝተተኽለ ሓጹርን ሓላሊኽዎ ነቲ ዝጸንሐ ተቃውሞ ኣበላሽዎ ስርዓት ኢሳያስ ብእኩይ ተግባራቱ ኣብ መጋባያ ባይቶ ሰብኣዊ መሰላት ገበናት ኣንጻር ሰብኣውነት ከም ዝፈጸመ እናተቓልዐውን ደንበ ተቃውሞ ሕብረትን ሓድነትን ስለ ዘይብሉ ምንም ከድምዕ ኣይከኣለን ስለምንታዩ ደንበ ተቃውሞ ከምቲ ክኾኖ ዝግብኦ ዘይኮነ ወይ ከምቲ ኸድምዖ ዝግብኦ ዘየድምዐን ዝብል ሕቶ ብዙሕ ምላሽ ክውሃቦ ዝኽእል እኳ እንተኾነ እቲ ቐንዲ ምኽንያት ግን ኩሉ እቲ ኣብ ግዳም ዝካየድ ንጥፈታት ተቃውሞ ኣብ ዘዘርከብካሉ ግዜ ዝግበር ናይ ፓርታይም ንጥፈታት ስለ ዝኾነ እዩ ዝኾነ ይኹን ሓይሊ ክንዲ ዝሓየለ ይሓይል ክንዲ ዝጐልበተ ይጐልብት ንዝኾነ ይኹን ክዓውቶየ ዝብል ስራሕን ንጥፈትን ክዓውት ብምሉእ ግዚኡ እንተዘይወፍዩን ናብ ዓወት ዘብፅሕ ጽፉፍ እስትራቴጂ እንተዘይስኢሉን ክዕወት ኣይክእልን እዩ እዚ ሳይንስ እዩ ስነ ፍልጠት እዩ እናኸተርክብ ጥራሕ እትገብሮ ስራሕ ኣይድምዕን እዩ ኩሉ ካብ ሃገር ወፃእ ዝካየድ ተቃውሞታት ከዓ ኣብ ሃገር ሱር ክተክልን ምስቲ ኣብ ሃገር ዘሎ ድጉል ተቃውሞ ክላገብ እንተዘይክኢሉ ተቃውሞ ስደት ጸርፍ እሞ ዝገደፍና የብልናን እንተኸብቲ ግን ወሲዶም መንዮም ኮይኑ ክተርፍ ከምኡ ከዓ ኮይኑሎ ዕድመ ንቴክኖሎጂ ማሕበራዊ መራኸቢታት ከዓ ኩሉ ደላይ ፍትሒ ዝበለ ሃገራዊ እንተስ ብፍላጥ ጉዕዞ ቃልሲ ክኾልፍ እንተስ ኣንፍላጥ መሲልዎ ዝዕንቅፍ ብድሕሪ ስክሪን ኮምፒተር ኮይኑ ዝጠቅምን ዘይጠቅምን ዝድግፍን ዝዕንቅፍን ዘረባ ምዝራብ ልሙድ ኮይኑ ውልቀ ሰባት ጉጅለታት ንናይ ገዛእ ርእሶም ቻነል መራኸቢታት ከፊቶም ርሑቕ ዓዲ መሐሰዊ ከም ዝበሃል ይኹን ኣይኹን ዘለዎን ዘይብሉን ኩሉ ኣብ ውሽጢ ሃገር ውድባት ኣለውና ሓይልና ኣብ ውሽጢ እዩ እናተባህለ ንሓንሳብ ሞራል ህዝቢ ከይተረፈ ዝትንክፍ ገስጋስ ጉዕዞ ተቃውሞ ዝዕንቅፍ ዘይተጨበጠ ወረታት ኣብ ገሊኡ ጭቡጡን እንተኾነ በብስምዒትካን ዝመስለካን ስለ ዝኽየድ ከምቲ ዝግባእ ኣየድምዕን ዘሎ
ብዛዕባ እዚ ብዝምልከት ከዓ ኩሉ ትደላይ ፍትሒ ዝብል ወገን ኣብ ነፍሲ ወከፍ ዝራኸበሉን ዝጋባኣሉን እዋን ዝብሎን ዝደጋግሞን እዩ ግን ከዓ ካብ ዝሓለፈ 20 ዓመት ጥራሕ እንተተጸብጺቡካ ክሳብ ሕጂ ናብ ትኽብጻሕ ዝድለሸቶ ንምብጻሕ ገና ነዊሕ ቃልሲ ተሪፉ ከም ዘሎ ርእዩ እዚ ማለት ግን ኣብ ደንበ ተቃውሞ ኣብ ዝተፈላለያ ውድባትን ጉጅለታትን ሜድያታት ደለይቲ ፍትሒ ለይትን ቀትርን ዘየዕርፉ ብኩሉ ዓቕሞም ተወፍዮም ዝሰርሑ ተቃለስቲ ከም ዘለው ዝክሓድ ኣይኮነን ዕላማ ዝጽሑፍ ብቐንዱ ደላይ ፍትሕስ ይተኣኻኽብ ኣሎ እሞ ነዚ ሓይሊ ዝመርሕን ዘወሃህድን እስትራቴጅን መሪሕንከ ማዕርማዕርኡ ይዋደደሎ ኩሉ ወገን ሓቢርና ንስራሕ ኣብ ትሕቲ ሓደ ጽላል ንጠርነፍ ይብል ኣሎ እሞ ናይ ትማል ተመክሮ ማዕረኽ እንደ ይድግፈና ይኸውን ብዝብል ሓሳብ ንምዝራብ እዩ ኣዴታት ሰውራን መንእስያትን ኣብ ፍራንክፈርት ጀርመን ህዝባዊ ዋዕላ ዓዲመን ሓቢርና ንስራሕ ዝበላ ብዘይ ምኽንያት ኣይኮናን ሓድነት ሓይሊ ስለ ዝኾነ እምበር እቶም ካብ ዝተፈላለያ ከተማታት ኤውሮጳ ኣሜሪካን ኣውስትራልያን ዝተጋብኡ ሃገራውያን ደለይቲ ፍትሒ ፍልልያትና ኣወንዚፍና ንደጋገፍ ዝበሉ ምድጋፍ መንገዲ ዓወት ምዃኑ ስለ ዝኣመኑ እዮም ኩሉ ደላይ ለውጥን ፍትሕን ሃገራዊ ኣብ ኩሉ ጉባኤታት ዝለዓል ዛዕባ ሓደን እዩ ንሱ ከዓ በቲ ብ1997 ብሃገራዊ ባይቶ ኤርትራ ዝጸደቐ ዓንዲ ሕጊ ቀዋማዊ ህዝባዊ መንግስቲ ክትከል ሰብኣዊ መሰላት ክኽበርን ክሕሎን ልዕልናን ግዝኣተ ሕግን ክረጋገጽ እቲ ብምስምስ ኩናትን ወጥሩ ዶባትን ተወንዚፉ ዝጸንሐ ሃገራዊ ቋም ክትግበር እሱራት ክፍትሑ እዩ ዝጽውዕ ዘሎ እሞ እንታይ ደኣሉ ዝፈላልን ዝረሓሓቕን እዚ ሕቶ እዚ ብፍላይቲ ኣብ ውሽጢ ሃገር ኮይኑ ካብ መልካዊ ስርዓት ክገላገል ሃንቀው ዝብልን ኣብ መስርሕ ለውጢ ኣበርክቶና ዝጽበን ህዝቢ እቲ ንፍትሒ ይቃለስ ኣለኹ ዝብል ኣብ ግዳም ዘሎ ሓይሊ ስለምንታይ ሓቢሩ ክሰርሕ ዘይክእል ድንፁ እዩ ዝብሎ ምክንያቱ ሓቢርካ ምስራሕ ትማሊ ንናጽነት ኣብ ዝተኻየደ ሃገራዊ ቃልሲ ዘበርክቶ ነገር ኣዕርዮም ይፈልጥዮም ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ኣብ መጨረሽታ ተጠሊሙ እምበር ህዝባዊ ግንባር ኣብነትን ሞዴልን ውዳበን ጥርናፈን እዩ ንጸጋታቱን ዓቕሚ ሰቡን ብኸመይ ይጥቀመሉ ንዓቕምታቱ ብኸመይ የራብሖን የብዝሖን ኣጸቢቑ ተመኪሩሉ እዩ ኣብቲ ቃልሲ ዝተሳተፉን ዘበርከቱን ከዓ ነዚ ሓቂ እዚ ኣይከሕድዎን እዮም ሓደ ካብ ምስጢር ዓወታቱ ከዓ ንስዩ ኣብ ህዝባዊ ግንባር ጥራሕ ዘይኮነ ኩሉ ዓይነት ፖለቲካውን ህዝባውን ምንቅስቓስ ብዝግባእ ምስ ዝውደብ ጥራሕ እዩ ዘድምዕ ዘይተወደበ ሓይሊ ዘይተጠርነፈ ዓቕሚ ኣይስልጥን እዩ ሰብኣዊ ዓቕሙን ጸጋታቱን ዘይወሃደ ምንቅስቓስ ኣብ ሸትኡ ኣይበጽሕን እዩ ብዝግባእ ዘይተወደነ ውራይ እውን ኣየድምዕን እዩ ብዛዕባ እዚ ኣርእስቲ ዝምልከት ጽሑፋት እናገላበጥኩ ኣብ መርበብ ሓበሬታ ንኣገዳስነት ሓቢርካ ምስራሕ ዝምልከት እዚ ዝስዕብ ጽሑፍ ደለይቲ ፍትሒ ረኺበ እቲ ጽሑፍ ሓድነት ንዝተበተነ ዓቕሚ ሕቢሩ ንዋትን ግዜን ኣወሃሂዱ ዘተኣማምን ብቕዓት ስለ ዝፈጥር ኣብ ኩሉ መዳያት ህይወት ኣገዳሲ እዩ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ዝሓበራ ኣጻብዕቲ ዓርቃየ ጸንብዓ ሽሕ ፈልፂ መእሰሪኡ ልሕፂ ዝሓበረን ዝመኸረን ሓድነት ኣደዓወት ተባሂሉ ዝምሰልን ዝዝረብን ሓድነት እንተዘይሃልዩ ግን ክሳራዩ ስለዚ ከኣዩ ብሓደ ኢድካ ክትጣቐ ኣይከኣልን እዩ ዝበሃል ሓድነት ግን ብግብራዊ ስራሕን ከቢድ ጻዕርን እምበር ብዘረባን ድሌትን ጥራሕ ኣይረጋገጽን እዩ ከምቲ ኩሉ ሰብ ዝምነያ ናይ ብሓቂ ሓድነት ንኽትከውን ከቢድ ዋጋ ተሓትት ይብል ይቕጽልካ ሓድነት ንሰባትን ውድባትን ዘሰማምዖምን ዝፈላለዮምን ጉዳይ ብደቂቕ ተጸኒዑ ብሓያል ድልውነትን ዲሲፕሊንን ተኾስኪስዩ ክነጽ ዘለዎ ኣብ መስርሕ ጸገም እንተጋጢሙ ከዓ ብዘተን ልዝብን ሕድገትን ክትፈትሖ ቁርብነት የድሊ ፍልልይ ሃብቲ እዩ ክፍራሑን የብሉን ብሓሳብ ንዝፍለየካ ከዓ ከተኽብሮን ኣብቲ ዘሰማማዓካ ጉዳይ ሓቢርካ ክትሰርሕ ቁርብነት ከተርኢ ይግባእ ይብሉ እቶም ብዛዕባ ሓድነትን ምትሕባርን ዝምህሩ ሊቃውንቲ ንዓና ንኤርትራውያን ከዓ እዛ ነገር እዚኣ እያ ተድልየና ዘላ እቲ ኣብ መርበብ ሓበሬታ ዝሰፈረ ጽሑፍ ኣብ ከም ዝተጸሚድናሉ ዘለና ናይ ለውጢ ቃልሲ
نيات تحساسبا فللي مهلاو أباناس تجمري كونن فللياتنا أتبيبنا نغدميت كنسقوم زي مخقالنا مرأيا دخمتنا يبل اتتصحوف نتي أبايتا زلو حكي قليتو اتحجز حتى الزلوت أو عدة اللي تفتحها نزكون النتزيو زمسكر حبيرنا نسرح عامتاتنا أو هايدنا ندقاقف نملالا زبلت أوعيد بقبر خصنا زلوت أوعيد كله دلاي فتحيو سيفيك محبرات بوليتيكاوين ودبات محبراوي ترنافتات حفاش مربات حبريتا دليت لوتي كله فلليا تخبرو نحد حدو تخبابيرو كسرح بوشتن قدامن يحتتالو بزيكو أغا منمنع عوت من قد يلون راديو إيرنا ناتا دمسي إرتراويان زخبركم سمعتنا نايلو محفشو مدواتنا نمززام داقماي زينا انهو መንግስቲ ኤርትራ ንመጠን ክፍሊት ክራይ ናይ ብሕቲ መንበር ኣባይቲ ዝምልከት ካብ ዝሓለፈ ዓመታት ግብሪ ዘውዓሎ ኣዋጅ ንተኻሬትን ኣካሬትን ይሰሓብ ከም ዘሎ ተገሊጹ እቲ ሓደ ነሓሰ 2018 ናትሒዙ ዝተኣወጀ ሓድሽ መጠን ክፍሊት ክራይ ናይ ብሕቲ መንበር ኣባይቲ ኣብ መንጎ ኣካሬትን ተኻሬትን ዝጸንሐ ምፍሕፋሕ ብዝበኣሰ ከጋድድ ምዃኑ ኣቐዲሙ ካብ ሓያሎ ወገናት ስጋታት ክቐርብ ጸኒሕዮ بمسرت መንግስቲ ክትግበር ዘውፅኦ ኣዋጅ መጠን ክፍሊት ክራይ ናይ ብሕቲ ኣባይቲ ብዓቐን ስፍሓትን ዝርከበሉ ከባቢታትን ዝምርኮስ ኮይኑ 20 ሜትሮ ንእትግመት ተራ መንበር ገዛ እቲ ዝኸበረ መጠን ወርሓዊ ክፍሊታ 600 ናቕፋዮ ተኻሬይቲ ኣብ ርእሲ ተሰሊዕሎም ዘሎ መጠን ክፍሊት ክራይ መንበር ኣባይቲ ከም ካንሸሎን ዝኣመሰለ ብሓባር ዝጥቀሙሉ ክፉት መሬት ንሓደ 40 ሜትሮ ብሕሳብ 50 ሳንቲም ክኸፍሉ ይግደዱ يخون بر كاب حنتي 20 متر تجمت جزا أقدموا زنبرك ساب 3000 أقفاز جمت ورحاو كفليتا نبشد 600 أقفا مرادو أكاريتي اتجزان وديوي قالي كوي ويدموهم إذا أمثل استفلالي مسمسات النات تقمو نتخاريتي إكلابتهم من لوميو زقلات بمسرت منقص زوطو أواج كلتي نايكراي وعلات بمنقدم محدارات رايكم السلاسل كوانت التقلت اتمنقستين تكباريو بعتو بكتاتولو 5 اليوم نزح بريتا زل أقوى قنات زتقصو ግና ህዝቢ እምነት ኣጉዲሉ ከም ዘሎ ካብ እስመራስ ተወከስናዮም ሓደ ወገናት ይረድኡ እቲ መንግስቲ ቅድሚ ሕጂ ንዞባ ማእከል ጥራይ ዝምልከት ዘውፅኦ ተመሳሳሊ መምርሒ ኣብ ግብሪ ክውዕል ብዘይምኽኣሉ ንኣካሬትን ተኻሬትን ከም ዘናቆተ ኣይርስዕን ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብዕፅፍታት እናናሃረ ክመፅእ ዝፀንሐ መጠን ክፍሊት ክራይ መንበር ኣባይቲ ሓደ ካብቲ ዝኸበደ ብድሆታት ማሕበራዊ ቁጠባዊ ሕሰም ህዝቢ ኤርትራ እዩ تركن قطرن او وتحدراو مداي زلون مدبات بمتكوار زتين تقلالي حلقة استاف سراوي تركي جنرال ياسير غولر مس قطراوي مينستر مكلخال كالد محمد بن العطيات رحبو كم استزرارب اغلغلو زينا قطر حبيرو كلتين هاجرات او وتحدراو زتكور زرب زكايدا زلوا بغدايتي اب سعود عرب استفصمه مدقعتي اب تزوبا وطر سفينلو اب زلو اوانيو أقدم تركي أب قطر زنحا وتحدراو معسكر بمصفاح توسختي سراويتن أطوارن كتوافر مخانا أفليت آيا بسعود عربن حبرات إمارات استمرحة متقاب هاجرات وشمت مس قطرن تركن زنحو مسحاب كيف فتحة أب قداي إيران حبراو مرقت خوصر كم زي كقل تنتنتي يردقو تركي كاب قطر وطائي أب سومالون وتحدراو معسكر كم زلوا إفلات بزي كازي أب سودان بحجز قطر أودب سواكينون تمساسا لمدب كوان تنبرا سرعة البشر بموداقو اتمدب تسناقيلو مهلاو إيقلات هاجرات عربا قاتيمون زلو مكفال نزوبا قرن أفريقيا نابقل الدمو تادراو شركنا تاوديقو إيركاب إيرترا جبوتين سومالي لاندن مسعود عربن حبرات إماراتن كوغنان كاللوا سومال إتوبيان سودانن غنا مسكلتيو دنبتا زتسنحن زمدنا كقصلا 5 دلاين زقلتا መንግስቲ ኤርትራ ቀጠርን ቱርክን ተሓባቢረን ኣሕዋት እስላም ንስተባሃለ ምንቅስቃስ ብምድጋፍ አንጻሩ ውዲቲ ኣልማ ከም ዘለዋዩ ዝወቅስ ኣብ ኬንያ ከተማ ናይሮቢ ዝርከብ ናይ መዋእታ ቤት ትምህርቲ ብምፍራሱ 7 ተማሃሮ ክሞቱን ከለው ልዕሊ 50 ቆሲሎም እቲ ካብ ዕንጨይቲ ዝተሰርሐ ቤት ትምህርቲ ዝፈረሰ ትማል ሶኒ 23 መስከረም ናይ ዝዓመት ዚ ስሩዕ ኣካዳሚያዊ ትምህርቲ ኣብ ዝጅመረሉ ዕለት ተማሃሮ ንናብ ክፍሎም ድሕሪ ምእታዎም ሒደት ደቃይቕ ጸኒሕዮ ምኽንያት ምፍራስ እቲ ቤት ትምህርቲ ኣብ ጎኑ ብዝተሰርሐ መሕለፍ ረሳሕ ማይ ብዝፈጠሮ ምህማሚኡ ተባሂሉ ይኹን እምበር መንግስቲ ኬንያ ንጠንቂ ምፍራስ እቲ ቤት ትምህርቲ የጻርየሎ መልእኽታትኩም ናብ ሬድዮ ይረና ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ
سلام راديو إيرنا برهان بحال كابيتاس يزول له كم نمود نتي مدباتكم بتعمل زنقة نلومي دولة لزلهم مغنيات وكنت ثلاث سنة قريب بهتا أنا حموس بلاي حو إشاء سيوم حو مسيفن قورو قادم حتى السمعيو نعيب تعمل دس دممي وهذه كم زي عينت بس بسرعتي كم عينت أكثر قبل مالت بحسنتي والكملاخي انت ذكرني بناشنا خلنا اب هيمانة كاتوليك بحسي كلام تنازل سنبت قرب بيني مالتي قبل كي حتى تقلص مالتي حجي هذا عرق ثاني وعابي حوانا عارفين كلاما ولا قعسو نعمس ولا نباس قلقن هاي لنا كلام فلان النازل حتى أتكم يحسبوا لكم لنا يعني رمو حجس إن دحريت تمريس لك هم عينة الجلاد أنا مسافر أقلب تعمير نقي ما ذيك الناس سيدي هونكونغن فلا ياجن the conciliation بحال أو عدنا كسر حل دخل بزح مكان ينقاي حلهم بس بفلا هاي نتي والكمال هي كم زعينة أدمى مقبار نتسقوا روزلو كفو سرحات تصورهم مو سبحان الله حال ما حريهم عينتي وخسر يعني تسمعنا مو يا أي بوغني أي I don't know إيش هاد من أقوله أشجاري بين الخبيئة نخبريه بالسلفة تقال السلفة قالوا معتد يدنقو مسير شنكا حسب هذا هناك ذلك حارقو مس هيوت زيارة قبل تقال معتد سمعية بحكي طبعا جشوا هم دقيقاً مذكرًا تم قالت من ببذلوا كموسات بيوم تذكروا زيتي قولي بذلوا بإرسا يزورمو بتاع مجال شهرقون تقربتها لوا جاهم بلاي تم زواج معتقد الزواج ما نوركم بسلفدي نوركم وي نبع الجيش وعينة نص مجوان دوركم سبات تنصل نوركم إذا صبوا قطعة هي هذه of course ما قطعة من هذه قطعة من كنت كمل لنا ببذلنا تيجي نبرة خناتات نتيجة بنتاج قلت خناتو عدم خير على موت مت على تاريخ كم زلوا نبتي نولدوا نسد زي حليفو حس كام هات كلتا موت كويني تسمع عنه دعمنا نحارب إنه هو بس قطعة ما خمس كنا كندرلي نبتبع عنك نتيجة نتم فلا تقدر تنورو بكا تتعامل زوجيه بدلي عن يلي زعبازنا هي قبل 10 شهور عملت مكرم هاجرنا تطلع مع التبال ركم مدبات كتاتولي بحكي كنيجنا هنسوم راديونا نتبقسو سيكم كمدلكم راهم تعمل زدنا أزياجن حنتي من البات بفلا ينتم عوشت إرشاد الله نتي أبحاي لتا أبناء سلايا أبناء نتم أسرات حلوتي قلب زملكت حنتي مساهم الشركة قبل ذلك هذا أمريكاوي وتهدر أبغان تنامز بحال كفتي تم بشبرت تأثيرهم مزلوا وطن هي أمريكا أشيراتهم زلا أجد وتهدر أو كم حالو أمس كده كم ثلاثة دريهم نرنتهم أسراتنا هي كتيرويس كاب على أفغانستان تأثيرهم مصوم على تيم وزمان لكن ده القرب هرجل أوانات مساعتهم تدرب جميرو حجي سبات كما يوم إلو بتعم حد نظام جميرو ما نتم جريهم جبنات لينا بروم تلكيهم استأصل نورو بزح مسفلا مسحادة ودموروك ود موريتانيا أسور كابتا أفغانستان تمارها مالتي بدعريو بكا مسو صبور هكوات هالمقبار أبغى مسوات تهدر نامس كرفوت أبغى تيو كبس ما سرتين خوات عيرو عم ترشاون وتيو تعرفنا ثم قطر الله فلذي أنا كم إرتاع بفلايتهم نثم أسرات أب إرتاع كم غيركم تبصوا بصور لهم سي ذك اسمكم إرتاع يعني زيهم بتفضي قربوا قريك قربوا بواتر غيركا أكال مسنكال كم كل سمع زلنا اليوم كل يوم تدقاقم تقربوا زلهم انتهي تحاسبوا له حلنا لكم له هذه بتعمي حزني كم دي أبيرتا حلف عساش ما أنت عملت بحرف الشهر عساش ما أنت عملت كم عملت فتات قبل الحزب هم في تسم
እሞ መሳርሒ ኮይንኩም ስርዓት ከተገልግሉ ካልኣይ ግዜ ተሓስብሉ ግባእ እዚ ብጣዕሚ ካሕዩ ከምቲ ዝበልኮ ኣሜሪካዊ ዝኣክል እኳ ምስቶም ቀንዲ ፀላእቲ ዝብሎም ታሊባን ከምኡ ዓይነት ሰላም ፈጢሮም ካብ ቤት ማእሰርቲ ከውፅኦ ዝሓገሶ ንስኹም እዚ ብሓቂ ሕልና ግበሩ ሓይልታት ምክልኻል ኤርትራ ናይቲ ሃገር እምበር ናይቲ ውልቀ መላኺ ከምዘይምኾንኩም በዚ ኣጋጣሚ ከዘኻኽረኩም ፈቱ ይቐኒየለይ ባይ Hello, Radio Arena. أنا فارس بحال أنا فارس بحال anyways. كابي أسيد ولا كم دلخو. دخلنا قينو أنت قبل ديليس بزح I mean daily أتكلم لكم لكن sometimes أجيب على 10 شيء فنوه بيني تقدر كاب. شيء بترجع كمي president تبلا خلاص كمن سياسة تبلا. هذه سكور بحارة رغيلني. I mean إذا ومنجسونا كونن مستعجر منجسيو I mean على بإذن الله تزبط فلتيو حنت اللي شيء تحركات شيء لقيتها تغييرات ورجعتي كذا السرفسي بزح لك like I mean I know we try to be professional way but I mean it don't add up علم الفلتة وهي قبلنا سياس والكسر عاد سياس هكذا بزح لك عن رائحة متوقع مالتي كبرات أحواتن أحاتن نوشتن قدامن دك حجر إترا كملكم كنيكم تسكبلو بروحوس أو دعمت أمنتي كريستنا نقدمكم بمقصال كميكم زلو خناتات الزنا عبد زلنا يوان أبستفعل عليك فسات علمنا نمان نم إرتراوي استفوقوا عين سلنن بزخونا جن جلز قدس جلخ عزي قدس بخال الزراربا انتهى قدشني زبلكم زلو نقول هنا بروح كينو سمعني بقر كمزي كاب كونه زي إرتراويت مالت انتاي قد شكا ويكعا انتاي قد شكي سق زي تبلي ويكعا سق زي تبل نمنتاي تزارب نمنتاي تنكف زبل سنة حساب زوتر عزيز اللنايو حسم قوانسي بريئتي مثل ناي مصحفن نزرابن زنقعي نستعمام الناس زي بلو نمجزعتن بارنتن زفكت بحجيرو نفسو زي فلت مخان اللو زبل قمتات قالوني بار أحوات معالتاوي كم نرئيون نسمعون زلو ناس نفس وكف إرتراويت زراع عوشتي عادت هلو أفسدت زي تهاشيت كم زي الله تمالي يكون لومي بزي قبات سرعات نفس وكفنا نفرطو حقتا سلوزخوني بزحون مبرهي زدليو هاي مثلنا مجس كرسدي قرامرا كبهال كدم حجي سمعكم كم زلوكم ترتر باللين دي سلازي كلو إرتراوي ويكا إرتراويت أيكونن انتاي قد شكا تنبل تبل ويزبل قال إرتراويان وين بقد حقي ملوك بذاتهم أو فيهم ليتن معالتن دخمنا خيبلو بزي تصفى مغرات كي تحللو كنقحن كمهورن نسمعن نرئن زلونا نظام بمهران أحواتنا مورال ناي مهاب يكون فيدباك ناي ملقاس بزحكوا أبقى سويان زي المود بنتخوني يقدي نزمت جزيات كلمات كم زلو كوكس ويكا حدر يقدس وجنجن نظام زنقرنان زمهرنان زلو خبرات أحواتنا بستفلالي بوتاتات زركبو كم نعبنت أصانا دوتي كوادر رادي إرينا كباريسن كالغوت بوتاتاتن كم أول أب عدي إنجليز زركبو أصانا دوتن كوادر تيري أسنا بتوسخوين نمهورن صحافن ممهرن ناي ميديا عواتي وهب قال نغاريت صالح قاضي جوهر كاب امريكا كم توسخوين من اسي يوئل الدالوي مدفانوس كاب بلجم اسعيبا خان من اسي زكارياس الدالوي مستيات بيتنا كاب جيرمن كون كالوت بزح ذكركم تقالستن نتفتن بوليتيكا هاجرنا ادمنت عنان هيبو عوت يبغى حساباتكم يسمروا لكم فرهبوا شجرات حزبنا مفتحي رخيبوا
ሰላምን ፍቅርን ነጊሱ የርኤና ይርኢኹም ክብል እንከለኹ ግቡእ ኮንኩም ምዃኑ ስለ ዝርዳእ ጥራይ እየሞ ደጊመ ደጋጊመ እውን ሓይልን ዕድመን ንዓታትኩም ይኹን ይብል ሓድነትን ፍቅርን ምትእምማንን ንጽህናን ተሓዊሰን ናብ መንገዲ ዓወት ክመርሓና ስለ ዝኽእላ ኣብዘን ኣብ ላዕሊ ዝተጠቕሳ ምስ እንነክስ መንገዲ ዓወትና ርሑቕ ኣይክኸውን እዩ ዝብል እምነት ኣሕዲርና ንቅድሚት ምምራሽ እዩ ዘድልየና ዝብል ርእይቶ መበርከትኩ እምበኣር ኣሕዋት ብጉዳይ ሓድነት ምዝራብ ካብ ጀመርና ትማሊ ኣብ ከተማ ዳላስ ኣሜሪካ ሚኒስትር ፍትሒ ፎዚያ ሃሽም ዝተዛለወ ኣኼባ ውፅኢት ሓድነት ብመጠኑ እንታይ ከም ዘፍረየ ካብ ደለይቲ ፍትሒ ከተማ ዳላስ ከመይ ከም ተዛዘመ ኣብ ባይታ ስለ ዝረኣናዮ እሱ እዩ ትርጉም ሓቂ ሓድነት እምበኣር ኣሕዋት ወታዕታዕ ከም ትብል ዝገበረ ንልእኽቲ ህግደ ፎዚያ ሃሽም ብኣንጻሩ ኣብ ሎስ አንጀለስ ግን ኣግድን ሓብትና መምለስ ዓዲ ገይራ ልክዕ ባህርያት ኣህሉቓ ከተፀባርቕ ፈቲና ከምኡ ከዓ ይሕሻ እንተዘየሎ ዓራዒሮ ክስፍር ደኣ ኮይና ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት እዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባትና ኣብ ዝፈፂምና ኣለና ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን